بسم الله الرحمن الرحيم. الرحلة النهاردة بتبتدي على دور غضروف الركبة الهلالي، وهو دوت الكاشن اللي ما بين التيبيا والفيمر والارتيكولار سيرفس بتاع الفيمر والارتيكولار سيرفس بتاع التيبيا. وهيبتدي الأستاذ الدكتور هيثم هارون، وهو من وحدة إصابات الملاعب والجراحات المناظير في كلية طب عين شمس قسم العظام. ابتدي يا دكتور هيثم، سيادتك اتفضل. شكرا يا فندم، شكرا. السلام عليكم ورحمة الله وبركاته. سعداء بنار المجموعة، وسعداء بالحضور، السادة الحضور معنا. نأمل أن يكون في إفادة إن شاء الله. بالنسبة للمينيسكس، إيه هي الأوبجيكتيفز اللي إحنا عايزين نعرفها في البيزيك ساينس أوف ذا مينيسكس؟ First of all, I would like to acknowledge Dr. طارق خليل for supplying me by material for this lecture. Objectives, the gross anatomy, the microstructure, the mechanical properties, and the functional aspects, and the vascularity. The meniscus gross anatomy, first regarding the geometry, the menisci are semilunar structures, fibrocartilaginous structures, that are present in between the tibia and femur. They are wedge-shaped in cross-section with superior concave surface and inferior flat surface, contouring the tibia and the femur. They are always described as having three parts: the horns, posterior horn, and anterior horn, and the body. Regarding the shape, there is differential shape for each meniscus. We have the medial meniscus, which is C-shaped, and has asymmetric width, with the width of the posterior horn is wider than the anterior horn, and this is a clinically relevant information when reading MRI of the knee, when suspecting tear of the posterior horn of the medial meniscus. You should know that the posterior horn is wider than the anterior horn in the medial meniscus. In the lateral meniscus, it is almost circular. It has uniform diameter. It has smaller diameter, the lateral meniscus, which is about 3.5 centimeter. The lateral meniscus covers 84% of the tibial articular surface, while the medial meniscus covered 64%. The attachment, the lateral meniscus has less film attachment to the capsule. The medial meniscus has film attachment. The lateral meniscus has deficient attachment to posterior laterally due to the presence of the popliteus tendon. And this is this leads to the more mobility of the lateral meniscus than the medial meniscus. Also, the lateral meniscus has additional meniscofemoral and popliteal attachments, as we would see soon. Regarding the function, the lateral meniscus is more contributing to the congruity function of the menisci. Why? Why is the lateral meniscus more contributing to the congruity function? Because the lateral compartment of the knee is less congruent. We all know that the upper surface of the lateral tibial plateau is flat or slightly convex. So the lateral meniscus is more contributing to the congruity function of the menisci. Regarding the function of the stability, the medial meniscus is more contributing to the stability function of the menisci, because the medial meniscus has more film attachment to the capsule. When we have a look on the meniscal attachments, the meniscal attachments are mainly the root attachment, which is the attachment of the two horns to the tibial plateau. The medial meniscus is attached by anterior root attachment, which is, according to the literature, is the most variable attachment of the four roots attachment. It has four types of attachment, but in summary, it is present, this attachment is present about 1 centimeter in front of the medial tibial eminence and in front too much of the ACL. The posterior attachment or posterior root of the medial meniscus is
about 1 centimeter behind the medial tibial eminence and just in front of the BCL attachment. Regarding the lateral meniscus, the anterior root of the lateral meniscus is attached just in front of the lateral tibial eminence, just lateral to the ACL attachment, and this relationship is important during the ACL reconstruction. It is closely related to the ACL footprint, and its posterior root is attached to the intercondylar area, just behind the lateral intercondylar eminence and in front of the level of the attachment of the posterior root of the medial meniscus. Regarding the capsular attachments, both menisci are attached to the capsule at the capsular attachment, and also they are attached to the upper surface of the tibial plateau by the coronary ligament. This capsular attachment is deficient both to lateral for the lateral meniscus at the site of the popliteal hiatus, and this has one clinical relevance for us, that the lateral meniscus is more mobile than the medial meniscus. We know all that the both menisci move with the femur on the tibial plateau. This anteroposterior translation of the lateral meniscus is about 11 millimeters, which is much more than the medial meniscus, which is about 5 millimeters. And this is due to the deficient posterolateral capsule attachment of the lateral meniscus at the popliteus hiatus. Also, we have the transverse intermeniscal ligament from the convexity of the anterior horn of the lateral meniscus to just above the anterior root attachment of the medial meniscus. Also, we have another posterior or additional attachment to the posterior horn of the lateral meniscus. We have this meniscofemoral ligaments, which are from the posterior root of the lateral meniscus, extending anteriorly to the around the BCL footprint on the inner aspect of the medial femoral condyle. Also, we have meniscopubliteal fascicles. Here, these meniscopubliteal fascicles from the popliteus tendon to the posterior horn of the lateral meniscus. And there's a clinical relevance for this meniscopubliteal fascicle is that we all know that the lateral meniscus has a lower incidence of tear than the medial meniscus. And this is the reason we all by habit say that the reason for that the lateral meniscus is more mobile. No, the reason is due to this meniscopubliteal fascicle. What happens when we flex the knee, the tibia medially rotate down the femur and the popliteus contract to give us this internal rotation of the tibia. With this popliteus contraction behind, these fascicles do traction on the posterior horn of the lateral meniscus, preventing the impingement of the posterior horn of the lateral meniscus in between the femoral and the tibial condyles. Regarding the microstructure of the meniscus, it is a fibrocartilaginous structure. 70% of its constituents is water and 30% solid. And this solid is 75% collagen, 15% proteoglycan, and some elastin and the cells. We would start by the less essential elastin. It gives it some elasticity to regain its shape after compression by the load of the knee. And the cells, these are fibrochondrocyte, only change in the shape from deep to superficial layer, and their function is to maintain and synthesize the matrix proteins. The most important also, we have this constituent, the proteoglycan, which is formed of polychain of glycosaminoglycans, and it has a function in the constituents of the meniscus that it is negatively charged. It is hydrophilic. It always attracts water inside the meniscus,
And as we would see, we will see now, this is important for the shock absorbing function of the meniscus. Regarding the collagen, which is the most important constituent of the meniscus, it is about 90% type 1 collagen, and the remaining are type 2, type 4, and type 6 collagen, but 90% it is type 1 collagen. The alignment of the collagen in the layers of the meniscus could be described in three layers. When we go through these layers from superficial to core, we start by the superficial layer, then lamellar layer, then deep layer. The alignment of the collagen inside the meniscus, it is in three main alignments. Either circumferential fibers, like these dots here, or radial fibers, like these, or random arrangement of fibers. This is arrangement is present according to the function of the meniscus. As we have the main arrangement of the collagen fiber is circumferential fibers, and it is mainly present in the deep layer of the meniscus. The radial fibers are present randomly in the deep layer of the meniscus and are present in the periphery and in the horns at the middle lamellar layer, and the random orientation of the collagen is present mainly superficial. These arrangements are related to the function of the meniscus. I need random arrangement of collagen in the superficial layer to resist the shearing of the femoral condyle on the tibia, and I need circumferential fibers in the middle or in the deep layer to create the resist the hoop stresses imparted by the load of the femur on the tibia. Also, I need these some radial fibers here to act as a tie fibers, preventing the longitudinal splitting of these circumferential fibers. Regarding the mechanical properties, we are all doctors, medicine, working in the medicine. We don't know too much about the engineering principles. However, we need some principles rapidly. We need to know that the mechanical properties of the meniscus, when it is subjected to load, is highly complex, it is inhomogeneous, it varies according to the location, posterior horn or the body, it is anisotropic, it varies according to the direction of the load, and this is viscoelastic properties. To know about this, we need a rapid idea about the molecular arrangement, the viscoelastic behavior, and the tissue recovery behavior. The molecular arrangement, the meniscus is formed of fiber-reinforced composite material consisting of different types of long-chain polymers, collagen and proteoglycan. And this network is highly porous and permeable, and it allows the passage of water in between, creating this frictional drag, which gives the meniscus its hydraulic function to shock absorb, or to absorb the shock. The viscoelastic behavior of the meniscus, viscoelasticity means that there is variable deformation under the same load over a period of time or under different loading rates. The mechanism by which the meniscus creates this viscoelasticity is by two separate responses which are linked parallel. Viscous response due to the transient fluid flow through the porous permeable solid matrix, and elastic response due to deformation and solid matrix. And this viscoelastic behavior is translated into two phenomena, which is creep and stress relaxation. And it's just a rapid idea, creep is to maintain deformation with constant stress, and stress relaxation is to decrease stress with constant strain. After this, there is a tissue recovery behavior in the meniscus, which is known as sponge phenomena. When there is load, these water molecules come out from the network of the collagen and the proteoglycan out the meniscus like this,
And after the load goes away, the negatively charged glycosaminoglycan can attract water again to re-imbibe fluid inside the meniscus. And the function of this sponge phenomena is to transport nutrients throughout the tissue and surrounding hyaline cartilage to remove waste from the meniscal tissue and to aid in the lubrication. Function of the meniscus. Some functions of the meniscus are proved, like congruity, load bearing, stability, and the prevention of soft tissue impingement during joint motion. And some are in theory, theorized, like shock absorption and lubrication and the proprioception. Really, these three functions are mainly major functions of the articular cartilage and to a less degree of the meniscus. Regarding the congruity is a function of the meniscus that help inside the knee. It increases the congruency of the tibiofibular joint. And as we all know, this increase in the congruency increases the contact area and decreases the stress in the joint. How this congruity is provided by the meniscus? By its geometry and the location between the tibia and the femur, by the anteroposterior translation of the meniscus with knee flexion and extension, as we said, that there is anteroposterior translation of about 11 millimeter in the lateral meniscus and 5 millimeter in the median meniscus, and by deformation with loading of the meniscal tissue. So 50% of the load imparted on the knee is shared or loaded by or bearded by the meniscus and in extension, and 85% of the load is loaded by the meniscus in 90 degrees flexion. Why this increase in flexion of the load sharing? Because as we flex the knee, the congruity of the knee joint decrease and the contact area between the bones in the joint decrease by 4% for every 30 degrees. Also, the lateral meniscus carries about 70% of load in its compartment, and medial meniscus carries 50%. Why? Because we all know that the medial compartment is congruent, as we said, and the lateral compartment is less congruent. What is the clinical relevance of this? The clinical relevance, which is the idea of our symposium, that we all should try to save the meniscus, because when we perform a meniscectomy, we should all know by biomechanical studies that medial meniscectomy decreases the contact area in the medial compartment by about 50 to 70 degrees and increases the contact stress by about 100%. And the lateral meniscectomy, total lateral meniscectomy, decreases the contact area by about 40 to 50% and increases the contact stress about 200 to 300%. As we say, that the lateral meniscectomy is more injurious on the knee than the medial meniscectomy, and the lateral meniscectomy has more biomechanical protective role in the knee than the lateral meniscus, because the less congruent bony congruency of the lateral compartment. التايم دكتور هيثم مش عايزينه بس يسرع مننا سنة. كلام جميل يعني بس خلي بالك ان احنا يعني approaching time. Okay, I am about to finish, Dr. Fopi. The second function is the load bearing, which is provided by the hoop stresses. To summarize, when there is axial compression of the meniscus by the tibia and the femur, there is outward radial force on the meniscus, and this outward radial force is transmitted to tensile strain inside the circumferential collagen fibers, and this is due to the root attachment and is due to the intact circumferential fibers. And this is has been shown like this example, which is the hoops of this wooden barrel to prevent the separation of the stalks of the wood. The clinical relevance of this, that when we have injury of the meniscal root or when we have radial tear reaching to the periphery, we lost this hoop stress function and we have meniscal extrusion, and this is detrimental on the articular cartilage. Also, that the vertical sutures of the meniscal repair is more
biomechanically efficient than transverse sutures. Stability function, the meniscus contribute to stability function, mainly anteroposterior stability by this effect. In flexion, this shape of the posterior femoral condyle is prevented from posterior translation by the dual stop effect of the meniscus, and also this needs intact coronary ligament to prevent this this posterior translation. And this is more function of the medial meniscus than the lateral meniscus because it is more firmly attached. Shock absorption. The menisci attenuate the intermittent shock waves generated by impulse loading. However, this stated description is debated in the literature, and it is mainly function of the articular cartilage than the medial meniscus. Lubrication, it aids in lubrication by increasing the conformity and by the tissue recovery behavior, which aid in the lubrication of the knee joint. Proprioception, also it is a theorized function because there is type 1 and 2 nerve endings in the posterior horn and the mechanoreceptors, which are theorized to generate afferent feedback and reflex arc, which give functional stability. Lastly, prevention of soft tissue impingement during knee joint motion due to their location between the knee. Lastly, vascularity of the medial meniscus, it is by the lateral and the medial genicoid vessels, which form this pericapsular plexus, which give radial branches, and the penetration is about 30 to 50%, about 10 to 30%. And this gives the meniscus its three zones of vascularity, red, red, and white, white, and the gray zone, which is the red, white zone. Our take-home message, that the function of the menisci is to protect the knee and articular cartilage through bearing load and improving congruity and stability. The specialized function of menisci is dependent on their complex mechanical properties, which result from their macro geometry, fine structure, and the nature of their insertional ligaments. Thank you. بنشكر الدكتور هيثم على المعلومة القوية دي جدا. وبعدين بننتقل بعد كده الدكتور محمود أبو هاب هيكلمنا احنا عارفين دلوقتي المينيسكس وظيفته ايه and how it's important to protect the knee from the hazards and دكتور محمود أبو هاب will talk to us about how to save the meniscus. دكتور محمود أبو هاب. Stop sharing دكتور هيثم. ايه Go ahead, Dr. Mahmoud. السلام عليكم. اسم محمود عبد الوهاب مدرس في جامعة عين شمس. إن شاء الله هنتكلم دلوقتي على المنسكال ريبير. Why, when, how. إحنا بالفيديو دوت بنبص على الميديال كومبارتمنت أوف ذا ليفت ني. يعني تفتكروا لو قلنا العيان دوت سنه كام؟ يعني معظمنا هيفكر العيان دوت سنه حوالي قد إيه؟ يعني بالمنظر دوت أغلبنا يعتقد إن العيان دوت في أواخر الخمسينات أوائل الستينات بس actually العيان دوت في أواخر العشرينات كان ميد هيستوري إنه من حوالي سنتين كان عامل أرثروسكوبيك منسكتومي. من خلال الفيديو دوت ومن خلال المحاضرات بتاعة الدكتور هيثم عرفنا من خلال الفانكشن بتاع المينسكاي نقدر نجاوب على أول سؤال هو إحنا ليه لازم نحافظ على المينسكس بتاعنا؟ أنت مجرد ما بتعمل بارشال منسكتومي أنت بتزود الكونتاكت ستريس باي اراوند 65% ولو عملت توتال أنت بتزود باي اباوت 235% فعشان كده احنا الأور بريوريتي هو نعمل سيف ذا منسكس ونيفر بوسبل. المحاضرة ديت احنا عايزين نعرف مين بالظبط المفروض نعمل له الريبير ولو هنعمل له ازاي نعمل ريبير ليه وإيه هي التيب وتريكس الهيلبفول بالنسبة لنا نقدر نوصل بيها لأحسن ريزلت وأخيرا إيه الفاكتورز اللي ممكن تأفكت الأوت كام بتاعك. الانديكيشن بتاعت المسكر ريبير ما بتبقاش كلير في بعض الحالات لان في فاكتورز كتيره بتاثر على الديسيشن بتاعي فاكتورز بتكون ريليتد للبيشنت فاكتورز بتكون ريليتد للتير نفسه وكمان بتكون ريليتد للسيرجن اكسبيرينس الايديال كانديد هو اللي يكون اكتيف يونج بيشنت اقل من 40 سنه وفي كلام دلوقتي ان احنا ممكن نعمل لحد 50 و60 سنه التير يكون اكيوت تروماتيك من حوالي 3 ل 6 اسابيع يكون complete vertical longitudinal tear زي احنا شايفين مع بعض في الصوره ديت
واهم حاجه هو الزون ان هو يكون لا اما في الريد ريد زون لا اما ايفن لو في الريد وايت يكون خلال 3 ل 4 ملم منيسكس كابسولار فراكشن، يكون حجمه اكتر من 1 سم، يكون من حوالي من 1 ل 4 سم، لان لو اقل من 1 سم غالبا بيكون اسيمبتوماتيك وممكن يمشي كونزرفتيف. مهم قوي ان التيشو كواليتي بتاعنا تكون تقدر تهولد السوتشر بتاعتي، اذروايز لو في باد كواليتي ما بنقدرش نعمل له ريبير. مهم قوي ان النيه يا جماعه تكون ستيبل، اذروايز or will be made to stable at the same session. يعني لو انا عنده ECL torn ECL ما ينفعش ان انا اعمل المينيسكس ريبير واسيب الاي سي ال مقطوع، لازم اعمل الاثنين at same session otherwise failure will be hand. وهنشوف في اخر المحاضره الكلام دوت يعني still solid ولا في تغيير فيه. ازاي نعمل ريبير؟ عندنا يا اما open technique او في 3 arthroscopic techniques، لا اما انسايد اوت ان انا بعدي غرزي من بره من جوه الركبه لبره، او اوتسايد ان ان انا بعدي غرزي من الجلد بره لجوه، او اول انسايد ان انا كل غرزي بتكون من خلال الركبه، او هايبرد ان انا بجمع ما بينهم كله. اول تكنيك اتوصف كان سنه 1885 باي توماس انندال، ده كان عالم اسكتلندي، ده عمل الاوبن ريبير. Actually nowadays هو uncommon يعني قليل ما بنستخدمه الا في حالات التروما او نيد ديسلوكيشن، لو هنعمل اكيوت ريبير او اكيوت ريكونستراكشن ساعتها بنفتحه بنعمل اكيوت ريبير، او في بعض حالات الهوريزونتال تير جريد 2 او جريد 3 ساعات بنفتح عليه زي ما احنا شايفين هنا، بنعمل اكسيشن للسيست او اسوشيتد معاها وبنعمل دايركت اوبن ريبير. مع ظهور المنظار ابتدى ياخد الابر هاند واصبح هو الجولد ستاندرد تريتمنت للمينيسكال ريبير تريتمنت. اول تكنيك ظهر هو الانسايد اوت تكنيك، ده كان توصف سنه 1980 عن حوالي بعد حوالي 100 سنه، اللي وصفه عالم اسمه تشارلز هينينج، وده يعتبر البايونير للمينيسكال ريبير. ببساطه شديده التكنيك دوت بنعمله بسنجل او دبل ليومن كانيولا لونج زي ما احنا شايفينها كده، تدخل من بره لجوه، بتكون لودد بتو فليكسبل نيدلز هنشوفها دلوقتي في الفيديو زي ما احنا شايفين كده. دي ممكن تخيط بيها البوستيرير او الميدل بارت اوف ذا مينيسكس، سريعه جدا ما بتحتاجش تعمل شاتلنج للسوتشر بتاعتك، ممكن تاخد فيرتيكال او هوريزونتال سوتشر. السكسس ريت بتاعها وصل كده معظم الكتير قوي لحد دلوقتي بيعتبروها هي الجولد ستاندرد تريتمنت للمينيسكال ريبير، بس مشكلتها زي ما احنا شايفين هنا النيدل ديت ممكن تخرج بلايند، ففي ريسك اوف نيوروفاسكولار انجري سواء على الناحيه اللاترال للكومن برونيال نيرف او على الناحيه الميديال للسافنس نيرف والسافنس فين. عشان كده ساعات بنضطر نعمل حاجه اسمها اكسسوري انسيشن، تضطر تفتح فتحه زياده بتيجي على الناحيه الميديال جاست بوستيريور للميديال كولاترال ليجمنت، تفتح فتحه حوالي 3 سنتيمتر تطلع 1 سنتي اباف جوينت لاين و2 سنتيمتر بلو لحد ما توصل ما بين الميديال هيد اوف جاستروكلينيس والكبسول، حط سبون او تراكتور عشان تضمن ان النيدل بتاعتك تخرج سيف. نفس الفكره في الناحيه اللاترال برضو بتيجي جاست بوستيريور لاترال ليجمنت، تفتح فتحه حوالي 3 سنتيمتر وتدخل بين الايليوتيبيال باند والبايسبس فيمورس لحد ما توصل لاترال هيد اوف جاستروكلينيس وتحط الريفراكتور بتاعك عشان تضمن النيدل بتاعتك خارجه تحت عين. فبسبب الموضوع دوت والريسك نيوروفاسكولار انجري ظهر تكنيك تاني هو الاوت سايد ان تكنيك، ده ظهر بعديها بحوالي 5 سنين. ده سو سمبل، انت كل اللي بتحتاجه فيها هو سباينال نيدل او كانيولا مقاس 18 اللي هي الكانيولا الخضراء او كانيولا مقاس 16 الكانيولا الرمادي، بتعديها من بره لجوه كده زي ما احنا شايفين في الصوره ديت، وبعد كده بتحط خيط برولين وتسحبه من الوركينج بورتال بتاعك، وبعد كده تعمل له شاتلنج بالديفينيتيف سوتشر اللي تستخدمه. ميزه التكنيك دوت ان هو سو سمبل زي ما احنا شايفين، مينيمالي انفيزيف، ما بيكلفكش حاجه خالص، كل اللي انت محتاجه هو كانيولا وخيط برولين وخيط اسيبونت. هو التكنيك الوحيد اللي ممكن تخيط بيه الانتيريور هورن بتاع الميديال منسكس او اللاترال منسكس، بس مشكلته ان احنا ما نقدرش نوصل كويس بيه للبوستيريور بارت. فمن هنا ظهر الاول انسايد تكنيكس. اول جنريشن ظهر فيه هو كان عباره عن ريجيد فيكسيتور زي الاروز او الدارت اللي احنا شايفينهم ديت او المنسكال ستيبل او السكروز. طبعا ميزته ان انت بتعمل كله ارثروسكوبيك ما بتحتاجش اي اكسسوري انسيشن، هو سيف، هو سهل جدا سريع، وكانت معظم الماتيريالز كلها كانت بايو ابزوربل.
في الاول الريزلت في الايرلي فولو اب كانت بتاعته كويسه، لكن للاسف مع اللونج تيرم فولو اب يعني كانت نتائج مخيبه جدا للامال. السترينث بتاعته كانت قليله جدا، هو كان حوالي تلت السترينث بتاع الفيرتيكال سوتشر. موضوع ان هو ريزوربل دوت بقى العينين دي يجوا يشتكوا من فورين بادي ساينوفايتس برضه بسبب انه ريجيد، بقى بيحصل بريكج للامبلانت بقت سبب لوس بادي وكوندرال انجري زي ما احنا شايفين السكافنج اللي موجود في الارتيكولار كارتج دوت ده بسبب الفيكسيتور. فمن هنا ابتدى الشيفت للسكند جينيريشن او سوتشر بيزد فيكسيتور. باختصار شديد السكند جينيريشن دوت عباره عن تو انكرز او تو باتونز كونكتد مع بعض ببري تايت سلايدنج سيلف لوكينج نوت. زي ما احنا شايفين هو لو بروفايل، سهل جدا ان انا اوصل بيه للجزء البوستيريور، مفيش اي مشكله بالنسبه لي. وبرضه في ميزه ان انت ممكن تعمل تايتنينج للستوتشر بتاعتك اكروس ذا تير. احنا بنحتاج نخرم مرتين، اول مره تعديها وبتعمل فايرنج للبطن الاولاني، وبعد كده تخرم مره ثانيه سواء فيرتيكال او هوريزونتال، هو بيديك اي اكسس منهم، ممكن تشتغل كده او ممكن تشتغل كده، وتعمل فايرنج للبطن الثاني وبعد كده بتعمل تايتنينج. وده احنا زي ده شايفين المنظر في الاخر بعد ما عملنا الريبير. السكسس ريت وصل بيه لحد 95% which is very high. ما بتحتاجش اي additional incisions. طبعا بيقلل الريسك جدا بتاع neurovascular injury مقارنه بالانسايد اوت تكنيك still present. طبعا سريع جدا مقارنه باذر تكنيكس. بس المشكله طبعا ان هو مكلف. في الاول لازم يكون في ليرنينج كيرف، ممكن كتير جدا يحصل منك ميس فايرنج، يحصل منك انكر بول اوت، يحصل سوتشر تانجلينج. الموضوع دوت هياخد وقت لحد ما تبقى هاندلنج الموضوع ده كويس. ممكن يحصل معاك امبلانت مايجريشن تعمل كوندرال دامج، وبرده للاسف ما بيقدرش يوصل للانتيريور هورس سواء الميديال او اللاتر. برده شود منشن بالنسبه للاون انسايد هو السوتشر باسر او اول انسايد اول سوتشر ديفايس. في آلة اسمها هاني سكوربيون، دي شركة أرثريكس عاملاها. دي ميزتها زي ما انتم شايفين في الفيديو ده ان احنا نقدر نعمل كراسب وباص وريتريف للسوتشر بتاعك في خطوة واحدة بس. تقدر تمسك بيها المينيسكس وتعدي خيطك وتربط كل ده من سنجل بورتال. فيري لو بروفايل، ما بتعورش خالص الارتيكولار كارتج، شايفين الارتيكولار كارتج بتاعه سليم 100%. سهل جدا في الاستخدام بتاعها. من ضمن الميزات برضو ان احنا بنقدر نعمل circumferential compression سواء للvertical tear زي ما شايفين في الصورة دي او للradial tear. وبرضو انت ما بتحتاجش ان انت to incorporate او to hold الكبسول في الريبير بتاعك، فده بيساعد ان انت بتمنتين النورمال meniscus mobility، خاصة في بعض الحالات في اللاترال meniscus بتبقى وراك البوبليتياس تندون وانت تكون مضطر ان انت تاخد فيها. ميزة السوتشر بصر ان بتغنيك عن الموضوع ده. وبرضو ممكن تستخدمها في الradial tear او في الروت تير زي ما دكتور احمد هاني هيورينا في المحاضره بتاعته. طيب ايه هي الهيلبفول تيب والتريكس اللي انت تقدر توصل بيها الاحسن اوت كام بالنسبه لك؟ اول حاجه البوزيشن، لازم تتاكد ان انت يكون عندك فول اكسس للني. تقدر تتني الرجل حوالي 90 درجه، تقدر تجيب فول اكستنشن، تقدر تعمل سيمي فليكشن وفالجس فورس عشان لو هتشتغل على الميديال كومبارتمنت، تقدر تحطها في فيجر 4 عشان لو تشتغل على اللاترال كومبارتمنت. اي ريكومند ان تستخدم تانلي بوست خاصه لو اشتغل على الميديا المينيسكس او هتشتغل لوحدك. بعد ما بتعمل ارثروسكوبيك اكزام وتشوف فين بالظبط المينيسكس اللي تشتغل عليه، هتشتغل على الميديا او اللاترال، اي ريكومند ان تستخدم نيدل تكنيك ان انت تحدد انت تشوف هتشتغل على انهي واحد وتشاور عليه. يعني لو نشتغل على الميديا المينيسكس انا بحب البورتال بتاعي يكون واطي. ليه؟ عشان اولا تكون بريبنديكولار على الميديا المنسكس وتقدر توصل بسهوله وما تخبطش الارتيكولار كارتج طول ما انت بتشتغل. لكن لو هشتغل على اللاترال منسكس بتكون ليتر بيت هاير عشان تعدي التيبيال سباين وتقدر توصل للجزء اللاترال بسهوله. في بعض الاحيان بتكون الركبه تايت ما بتقدرش تشوف كويس او ما بتقدرش تستخدم الاتك كويس. ففي الحاله ديت بالنسبه للميديا كومبارتمنت نعمل حاجه اسمها باي كراستنج تكنيك، نعمل بيركوتينيوس نيدلينج للسوبرفيشال ميديا كولاترال ليجمنت. شايفين هنا الفرق؟ ده كان الاول قبل ما نعمل باي كراستنج، وده هنا بعد ما عملنا الباي كراستنج. في الحاله دي انت بتكون شايف كويس جدا وبتقدر تدخل الاتك بسهوله وبتحافظ على الكارترج بتاع البيشنت. في اللاترال منسكس يكفيك الفيجر 4، ما بتحتاجش نعمل نيدلينج.
ايه هي التكنيكس اللي ممكن تساعدنا عشان اعمل انهانسمنت او انكارج للهيلينج، خاصه لو هنعمل ريبير في الافاسكولار زون؟ اول حاجه ممكن تعمل ديبرايمنت بحاجه اسمها بنسكا راسب اللي احنا شايفينه في الصوره ديت، او بشيفر او ايفن باسكت بن بنش باسكت، او ممكن تعمل تريفاينيشن نستخدم سباينال نيدل او كاني لمقاس 18 بحيث تعمل كرييت للفاسكولار شانل، او ممكن تعمل ساينوفيال ابريشن بالشيفر او ساينوفيال فلاب سواء فري او بيديك الفلاب. بس اكشولي معظم الحاجات المنشوره على الساينوفيال فلاب دي كلها انيمال ستاديز، الكلينيكال ستاديز قليله جدا لان الموضوع تكنيكال ديماندنج جدا بالمنظار. من ضمن الحاجات برضو اللي ممكن تساعدنا في الانهانسمنت اوف هيلينج ان انت تستخدم جروس فاكتورز سواء عن طريق الفايبرين كلوت او عن طريق البي ار بي. بصراحه في كونتروفيرسي كتير جدا على موضوع البي ار بي. ثيوريتيكالي هو بيحسن، بس اكشوالي معظم الكلينيكال ستاديز لقيت ان مفيش فرق خالص بين العينين اللي اتحقنوا بي ار بي او ما اتحقنوش. برضو لقى ان الريزلت احسن مع الاي سي ال وقال له ريكونستراكشن في نفس الوقت، فقال له السبب هو البون مارو ستيميليشن اللي بيحصل. فابتدوا في ناس تعمل انتركوندايلر نوتشنج سواء بيستخدم اول زي ما احنا شايفين في الصوره دي او بكي وايرز او بريمرز. اخر حاجه هو الجين ثيرابي بيحقنوا الجين بتاع الجروس فاكتور في المنسكس او بيحقنوا من ميزنكايمال ستيم سيل. هل هتفرق معايا السوتشر بتاعتي ديت احطها فيرتيكال او هوريزونتال؟ يعني هل هتفرق ان انا اخيط بالمنظر ده او اخيط بالمنظر ده؟ يعني اكشولي هم لقوا ان الفيرتيكال هي البول اوت سترينث بتاعتها احسن بكتير جدا من الهوريزونتال لان بتمسك عدد اكبر من السيركمفرنشال فايبرز. فنتيجه لكده التنسايل فورس بتاعتها بتكون اكتر، وهم بيعتبروها هي الجولد ستاندر في المينيسكال ريبير. في بعض الناس فكرت قالت طب ما احنا بنمسك السيركمفرنشال طب ما نمسك برضه الريديال فايبرز، فظهرت حاجه اسمها كروشيت سوتشر او باتر فلاي سوتشر بعض الناس نشرها بالاسم دوت. باي ذا واي نشرها دكتور اشرف عبد الكافي، هو استاذ في جامعه قناه السويس عندنا. ايه هي السوتشر ماتيريال اللي استخدمها في الانسايد اوت او او الاوتسايد ان؟ هل استخدم نون ابزوربابل ولا ابزوربابل؟ الريكومنديشن ان انا استخدم نون ابزوربابل او سلولي ابزوربابل. احسن مقاس هو البي دي اس 0 او اورس كورد 2 0 او اي سي بوند 0. بلاش يا جماعه في ناس بلاقيها بتستخدم اي سي بوند مقاس 5، هو بيكون فيري بينفول للعيان، فيا ريت نافويد الموضوع ده. احط الغرز بتاعتي على مسافه قد ايه؟ المفروض ما بين كل غرزه وغرزه يكون حوالي 5 مللي، ولو هستخدم اول انسايد سوتشر يكون ما بين كل انكر وانكر او كل بطن وبطن يكون برضه حوالي مسافه 5 مللي. طب في عدد معين للسوتشر ممكن استخدمه؟ دونت هيسيتيت، حط اي عدد مفيش اي مشكله خالص. طب هل احتاج ان انا اعمل سويتشنج بورتال؟ ديبندز على حسب حجم التير وعلى حسب مكانه. يعني لو هشتغل على البوستيريور هشتغل من ابس لاترال بورتال، لكن لو هشتغل على الميديال هشتغل من كونتر لاترال بورتال. طب ايه الفكره؟ ان انا عايز تكون الغرزه بتاعتي فيرتيكال، مش عايزها تكون اوبليك عشان التنسايل سترينث بتاعها يكون اعلى حاجه. طيب بالنسبه للاول انسايد تكنيك، هل هتفرق الانجل بتاعت الني فليكشن لما اعمل ريبير؟ او بمعنى اخر هل هتفرق الانجل بتاعت الني فليكشن لما اعمل فايرنج للديفايس بتاعي؟ هم لقوا ان السيفست انجل هي الانجل هي 90 درجه، لانك في الوضع دوت دي اكتر مسافه اكتر زاويه بيكون البوبليتيال ارتري والكومن برينيال نيرف اواي فروم ذا كبسول، سو يو ار سيف. وكل ما تعمل اكستنشن اكتر كل ما تقرب ليهم، فانت لو هتستخدم الاول انسايد تمام استخدمه في زاويه 90. طيب بالنسبه للانسايد اوت او الاوت سايد ان، لما اجي اغيط فورسي في الاخر اغيطها في انهي زاويه؟ هل اغيطها في 90 برضه؟ احسن زاويه تغيط فيها هي نير فول اكستنشن حوالي او زير او حوالي 10 درجات. ليه؟ لان انت اولا خاصه لو الغرز بتاعتك ديت بوستيريور، لو انت خيطت في 90 درجه انت تعمل اولا كده تيزرنج للبوسترو ميديال او البوسترو ريتر كبسول، ممكن تعمل ليميتيشن للاكستنشن للعيان، وممكن العيان لما يجي يعمل فول اكستنشن يقطع الغرز بتاعتك. اخيرا بقى يا جماعه، مين الاحسن؟ هل الاوتسايد ان والانسايد اوت اللي هم السوتشر، ولا الاول انسايد الديفايس؟ دي سيستماتيك ريفيو ميتا اناليسيس اتعملت على 41 ستاديز، لقوا ان الاول انسايد او الانسايد اوت اللي هم السوتشر هاير في اللود تو فيلير اند جريتر ستيفنس ذان ديفايسز. بس في بعض الديفايسز لو انت استخدمتها في فيرتيكال مانر بتبقى قريبه من السوتشر. anyway هم البوث ار افكتيف ميثودز ان تريتمنت اوف منسكال تير.
بعد ما عملنا الريبير بتاعنا ايه الفاكتورز اللي ممكن تاثر على الاوت كام؟ سريعا اول حاجه بالنسبه للسكس لقوا ان الفيلير موجود اكتر في الميل وهم اكتر عرضه للسبسيكوينت منيسكتوميز. بالنسبه للتايم اوف انجري احنا قلنا في الاول النتيجه احسن لما عمل اكيوت, بس اكشلي بعد كده معظم الريتريتشر بعد كده لقيت ان مفيش فرق ان انت تعملها اكيوت او كرونيك في الفيلير ريت. طب بالنسبه للسن لقوا برده مفيش فرق خالص في الفيلير ريت ما بين الاولدر واليانجر ايج, فانت دونت هيسيتيت ان انت ممكن تعمل ريبير لعيان 50 او 60 سنه مفيش اي مشكله خالص. بالنسبه للاكتيفيتي ليفل على عكس المتوقع يعني دكتور محمود هي فاضل لي دقيقه بالظبط يعني على عكس المتوقع ما لقوش ان في فرق ما بين الكومبيتيتيف والريكريشنال او سيدنتري بيشن. ونفس الفكره في الاكتيفيتي تايب سواء الكاتنج او البيفيتنج اللي هم الناس اللي لعيبه مثلا لعيبه الكوره ما لقوش في فرق ما بينهم وبين وبين الرانرز. اسوا حاجه في الفيلير ريت هو الكومبلكس والباكت هاندل تير, مفيش فرق ما بين الريد ريد والريد والزون. لقوا ان الهيلينج بيكون احسن في اللاترال وقالوا ان السبب هو ان اللاترال مور فاسكولار ومور موبايل والانجري تملي بتكون اكيوت. لو في انتيريور لاكسيتي حوالي 5 درجات الفيلير بيكون اب تو 100% سو يو دونت تو منيسكال ريبير ان اي سي ال ديفيشنت ني. طب هل فعلا الاي سي ال ريكونستراكشن بيحسن الاوت كام؟ مش كل البيبر اجمعت على الموضوع دوت, في بيبر قالت لا مفيش فرق وفي بيبر قالت لا هو احسن وقالوا ان السبب هو الهيمارثروزس والاستابيليتي. اخر حاجه البوست اوبر بروتوكول لقوا ان مفيش فرق ما بين الاكسلريتد والكونزرفتيف ريهاب, والاكسبيرينس بتاع السيرجن بيفرق جدا على الاقل يكون بيعمل 24 حاله في السنه عشان الريزلت بتاعته تكون كويس. الفيلير ريت هو حوالي 15%, ده بيعني ان في برضه 85% سكسس ريت. وحتى لو حصل فيلير وتعمل سبسيكوينت ميسكتومي في 85% من الحالات انت بتشيل نفس الجزء اللي كنت هتشيله او اقل لانه اوريدي حصل بارشال هيرنج بارشال هيلينج في الجزء دوت. So you should take the risk of the failure. Finally, my take-home message, you should save the meniscus whenever possible. Decision-making is based on tear and patient characteristics. Anterior horn is better approached by outside in. Body and posterior horn is better approached by inside out and all inside. Vertical suture are the gold standard. It is technically feasible. Good indications plus best choice for surgical technique will lead to excellent results. Thanks. وانا اسف على الاطاله. نشكر الدكتور محمود بيه, ودلوقتي الدكتور يحيى هارون هيكلمنا على سب تايب من المينيسكال انجري. وابتدي الدكتور يحيى هارون يتفضل المحاضره بحضرتك. بفكر كل الاودينس ان الاسئله في الاخر كلها. الدكتور يحيى هيكلمنا على الرامب ليجن, انا مش عارف رامب يعني ايه, هو هيقوله لنا دلوقتي. شكرا دكتور عزت. بسم الله الرحمن الرحيم. We are going to talk about the ramp lesion. هنعرف الـ definition of ramp lesion مع الـ epidemiology. هنتكلم على anatomy and biomechanics. هنعرف الـ classification and how to diagnose. وفاينالي هنتكلم على treatment and surgical techniques. Ramp lesion firstly described in 1988 by Michael Strobel in Manual of Arthroscopic Surgery. It is considered an old friend forgotten by ortho community. ممكن هي عشان out of sight or out of mind, وكانت بتعملها repair during open surgery. طب يعني ايه ramp بشكل عام؟ الرامب هو sloping surface joining two different levels زي مطلع او منزل الجراج. وجدوا ان شكل posterior horn of medial meniscus يشبه الرامب في MRI وبالمنظار, ومن هنا ايه وجدت التسمية. طيب ايه هو definition بتاع ramp lesion؟ هو منسكو كابسولر longitudinal tear measuring up to 25 millimeter in the posterior horn of medial meniscus. وده هو الاوريجينال ديفينيشن بتاع الرامب ليجن. لو بصينا على الصوره فوق على الشمال, السهم الاسود ده بيشاور على النورمال منسكو كابسولر اتاتشمنت, ولو هنبص فوق على اليمين على الفيديو ده بيشوز المنسكو كابسولر سيباريشن او الرامب ليجن. وقبل ما نتكلم عن اي ديتيلز وندخل في التفاصيل, لازم نعرف ان الرامب ليجن دي is associated with ACL deficient knee خصوصا الكرونيك كيسز. وبالتالي اينما ذكر الـ ACL خصوصا الحالات الكرونيك لازم ندور على الرامب ليجن. برضو الرامب ليجن بتانكلودز اللونجيتودينال فيرتيكال بريفرال تير اللي هو في الريد ريد زون, او انجري للبوستيرير منسكوتيبيال ليجمنت تير. عشان نفهم الديفينيشن دي لازم نعرف الاتاتشمنت بتاعت البوستيرور هون في ميديال منيسكس. ده ساجيتال فيو
at the posteromedial meniscocapsular junction and was composed of meniscocapsular ligament superiorly. باللون الأصفر جاي من الفيمر وماسك في الإيه؟ في البوستيرو هورف ميديال منسكس. وفي بعد كده المنسكو تيبيال ليجمنت انفيريورلي جاي من المنسكس وماسك 6 مليمتر بلو تيبيال بلاتو. بوث اوف ويتش اللي هو المنسكو كابسولار ليجمنت والمنسكو تيبيال ليجمنت فورمز ا فانكشنال يونت مع البوستيرو هورف ميديال منسكس. ذات بروفايد ستابيليتي تو ذا ني اجينست الانتيريو تيبيال ترانسليشن اند البوستيرو ميديال روتيشن. ونعرف برضو ان المنسكو تيبيال ليجمنت او المنسكو كابسولار ليجمنت عفوا ده بيattached inferior للسوبيريور مارجن of the posterior hole of medial meniscus at a mean depth of 36% of the total posterior meniscal height. بمعنى ايه؟ ان المسكوكابسولار ليجمنت بيمسك between the upper third and lower two third of the posterior hole of medial meniscus forming a recess. عامل recess. ايه اهمية الرسيس ده؟ حاجتين، الحاجة الاولانية ان الليجن ممكن تبقى هايد فيه. الحاجة التانية ان لو في فلويد سيجنال في المكان ده ممكن يحصل مس انتربريتيشن في الام ار اي ان دي رامب ليجن. ودي اناتوميكال ستادي في 2018 باي روبرت لابرادي. دي اكزيال فيو شوينج الميسو كابسولار اتاتشمنت بالترتيب. اول حاجه شايفين كلنا في النص البي سي ال سنترالي، بعد كده في المينيسكو تيبيال ليجمنت، بعده في مينيسكال اتاتشمنت اوف سيمي ممبرانوزز، واخيرا البوستيريور اوبليك ليجمنت. When the current study, the posteromedial meniscocapsular junction was 20 millimeters long. يعني طولها 20 millimeter غير الoriginal definition اللي هي 25 millimeter. في classification اتعمل في 2016. Classification ده according للpattern, للthickness بتاع التير هل هو partial ولا complete, على stability and visibility during scope, وعلى disruption of meniscotibial ligament. يهمنا نعرف ان هما 5 types. Type 3, 4, and 5 هم الـ unstable lesions. How common are RAMP lesions? It range from 9.3 to 40% of patients undergoing ACL reconstruction. يعني نسبة تقريبا وصلت لنص العيانين اللي بيعملوا ACL reconstruction، ودي نسبة عالية. طب وإيه هي risk factors? More common in males younger than 30 participating in contact sport وفي حالات الـ chronic ACL injury. في other risk factor فيه. زي مثلا لو في preoperative side to side laxity in anteroposterior direction of 6 millimeter or more، ولو في concomitant lateral meniscal tear، وفي حالات revision ACL وجدوا ان الرامب ليجن بتبقى نسبتها اعلى. طيب why are these important؟ ايه اهميه الرامب ليجن؟ كلنا عارفين زي ما دكتور هيثم قال ان الميديال meniscus act as a shock absorber which helps in load transmission and distribution of weight. تاني حاجة إنها مهمة كسكندر استابلايزر للأنتيريور تيبيال ترانسليشن. ووجدوا لو في بوستيرو هورن ميديال منسكال تير ده بيوفرلود الـ ACL up to 50%، وده ممكن يؤدي إلى جرافت فيلير. حاجة تانية وجدوا إن التيبيو فيمولار كونتاكت فورسز بتزيد في حالات المنسكو كابسولار سيباريشن، وده ممكن يؤدي إلى ديجنتيف تشينجز at the articular surface over time. وفي ستادي في 2018 في الامريكان جورنال اوف سبورت ميديسن بتتكلم على الايفكت اوف منسكو كابسولار والمنسكو تيبيال ليجن ان اي سي ال ديفيشنت ني اند اي سي ال ريكونستراكتد ني. وجدوا ان الليجنز دي بتزود الانتيريور تيبيال ترانسليشن والتيبيال روتيشن سواء انترنال او اكسترنال، وبتزود البيفوت شيفت. وجدوا ان البيفوت شيفت نوت ريستورد وذ اي سي ال ريكونستراكشن الون، لكنه بيبقى ريستورد وذ اي سي ال ريكونستراكشن اند ميديال منسكال ريبير. طب ايه هي الميكانيزم اوف انجري اوف رامب ليجن؟ خصوصا ان الـ MRI بيتعمل فيه ني اكستنشن، والني اكستنشن ده الى حد ما بيرديوس الرام فبيخلي الديتكشن بتاعها اصعب. طب when to suspect a ramp lesion؟ نمبر 1 كلينيكالي، العين بيشتكي من بين، هيشتكي من symptoms of torn ACL لانها اساسا associated lesion مع الـ ACL. ممكن يبقى عنده joint line tenderness، ممكن الاقي عنده increase في اللاكستي، ومن الـ associated lesion برضه ممكن يبقى increase في البيبوت شيفت suggesting an anterolateral ligament tear.
بعد الكلينيكال اكزامينيشن هنعمل راديولوجيك اكزامينيشن باي الام ار اي، في فايندينجز كتيره سواء برايمري او سكندري، وفي ارتكل اتكلم بالتفصيل على الام ار اي ابييرنس اوف ديفرنت منسكال وعمل كلينيكال ارثروسكوبيك كورليشن. نعرف اهم حاجه، اهم تو ساينز، الساين الاوليه بيبقى فيه ثين ريجولات فلو هنا السباينال نيدل بعمل بيها بروبينج، ده نورمال اي ابييرنس. هنا نفس الكلام، دي روك ثانيه. اول حاجه بعمل بروبينج من انتيرو ميديال بورتل، بعد كده ببص الترانس نوتش الخطوه الثانيه، الخطوه الثالثه ترانس نوت فيو، هي كده برضو لوكس نورمال. وانا باصص على المريسك كابسولار لوكس نورمال، اول ما ابتدي ستيبل اند سمول، ممكن تمشي كونزرفاتيف او جاست نعمل لها ابريج. نعمل منسكا ريبير لازم نعرف الاسينشال اليمنتس نيديد فور ا ريبير، لازم نعمل اناتوميك ريدكشن، بيولوجيكال بريباريشن، اند سيركمفرنشال كومبريشن، وهي دي الاي بي سيز اوف منسكا ريبير. طب هاو تو ريبير ا رامب ليجن، الطريقه الاولانيه اللي هي الفاست فيكس ريبير، دي هنقولها ان احنا بنبص من انترولاترال بورتل او ترانس نوتش ابروتش، وبستخدم الفاست فيكس بديبلوي الفيرست انكور في الميسيو كابسولار تيشو، والانكور السكند انكور ده في الايه في المينيسكس نفسها. الطريقه الثانيه والاشهر هي سوتشر هوك ريبير تكنيك او اللاسو تكنيك. طب ايه الستيبس بتاعتها؟ اول حاجه لازم اتاكد ان العيان محطوط على ليج هولدر، او ان انا اقدر اوصل بوسترو ميديالي وانا مرتاح عشان اعرف احط البوسترو ميديال بورتل بروبابلي. ثاني حاجه ممكن استخدم 1 اور 2 بوسترو ميديال بورتل، اهم حاجه يبقوا away from femoral condyle for easy manipulation of the lasso او suture hook. ثالث حاجه ممكن اعمل trans illumination to avoid injury the neurovascular structure اللي هنا، خصوصا stiffness nerve and vein. طيب وto increase the visualization عشان اشوف البوستر ميدال كومبارتمنت كويس، بعمل حاجتين، اما ان انا بعمل internal rotation of the tibia وده بيعمل زي subluxation للبوستر ميدال كومبارتمنت وبيزود الفيجواليزيشن، او ان انا بستخدم 70 degree scope. طيب ايه هو الشويس اوف سوتشر هوك؟ ممكن استخدم الكيرف اليمين او الشمال على حسب، لو هي ركبه يمين بستخدم الشمال والعكس. طيب هنا هنشوف فيديو صغير كده، ده ترانز نوتش فيو للليفت مي، هو دلوقتي بين بوسترو ميديال بورتل بيعمل ديبرايدمنت ودي فيري امبورتنت، بعد كده بيعمل بوسترو ميديال بورتل عالي غير الايه بوسترو ميديال بورتل الاولاني ودخل منه كانيولا، بعد كده يبتدي بالسوتشر هوك او اللاسو يعدي من بوستيريور لانتيريور في المينيسكو كابسولار تيشو، بعد كده في الايه الكبسول، بعد كده يعمل ايه شاتلينج وريلي للسوتشر نمبر 0 او 2 0.
بعد ما يعدي الخيوط يبتدي يعمل نوت تاينج لغايه ما نوصل ايه نكرر الخطوه دي ونوصل للفاينل ايه لبير. بكرر الخطوه دي بحيث يبقى فيه غرزه تقريبا كل ايه نص سنتي. طب ايه البوست اوبرتيف مانجمنت؟ هو كونتروفيرشال وذ نو كونسنسس، لكن بشكل عام هو بيفولو الاي سي ال ريكونستراكشن. وممكن وي انكورج الويت بيرنج از توليريتد ان فول اكستنشن، لان ده بيريديوس المينيسكس. وان افويد الفليكشن مور ذان 90 ديجريز، لان ده بيزود اللود على الريبير، بيساعد على الامبنجمنت بتاع المينيسكس، بيزود البول بتاع السيمي ممبرينوزس، فده يؤدي الى ايه فيلير الريبير. ماي تيك هوم بوينتس: arthroscopic examination of the knee is not complete without examining the posterior compartment. Lamb lesions are meniscocapsular separation at the posterior horn of medial meniscus caused by instability. Lamb tears are treated by repair during ACL reconstruction with excellent healing potential. Thank you. بنشكر الدكتور يحيى بيهارون ومسك الختام ان شاء الله الاستاذ الدكتور احمد هاني هيكلمنا على الروت تير اوف ذا منيسكس. سو يبقى احنا كده خلصنا البودي اوف ذا منيسكس او الكوليس عموما، وبعدين الدكتور احمد هاني يكلمنا على الروت تير. فيبقى خلصنا كده كل التايبس اوف تير، بودي، رام، مساحه. اتفضل دكتور احمد. شكرا دكتور عزت على المقدمه دي. ايوه كده انا واضح. الدنيا واضحه يا احمد. طيب تمام، مساء الخير جميعا. احنا بقى اخر حاجه، انا يعني اولا سعيد جدا ان انا المحاضرات اللي فاتت زمايلي يعني انا فيري انترستنج بالنسبه لي، بحب اشكرهم جميعا على المحاضرات الجميله دي. احب اشكر دكتور عزت طبعا، دكتور محمد صبحي واساتذتي جميعا في الوحده بقياده الاستاذ دكتور احمد سعيد. وهنتكلم عن حاجات سبيشال انجريز في المنسكس، الروت والراديال تيرز. هنتكلم عن اناتومي، راديولوجيك ساينس، التريتمنت اوبشنز والسيرجيكال تكنيكس في الحاجتين. ايه هو المينيسكس روت تير؟ روت تير سمبل ديفينيشن هو افولجن من للمينيسكس من البوني اتاتشمنت بتاعه اللي دكتور هيثم كلمنا عليه. كل مينيسكس ليه تو بوني اتاتشمنت، انتيريو او بوستيريور، ادي افولجن من البوني اتاتشمنت او within 1 سنتيمتر من الاتاتشمنت. ده الجنرال ديفينيشن. روبرت لابرات طلع كلاسيفيكيشن سيستم خمس انواع. انا مش فوند قوي للكلاسيفيكيشن سيستمز الصعبه اللي ما لهاش كلينيكال سيجنيفيكانس قوي. انا في رايي انك تبقى عارف الديفينيشن اوف روت تير السيمبل ده، دي اهم حاجه. يبقى روت طق من مكانه، المينيسكس طق من مكانه. اول حاجه الميديال المينيسكس بوستيريور روت، مكانه فين؟ مكانه بالظبط حوالي سنتي ورا الميديال تيبيال امينس او ميديال تيبيال سباين الانفلكشن بوينت بتاعه، وحوالي ملي يعني تقريبا وراه على طول ميديال ملي لاترالي يعني سنترالي. هو الميديال منسكس بوستيريور روت ما هوش فيري سنتر، هو ميديال سنه. لو قارنته باللاترال منسكس روت هو قدام الميديال منسكس روت اتاتشمنت ومور سنترال، هو ورا الاي سي ال اتاتشمنت على طول وقدام البي سي ال اتاتشمنت على طول، مور سنترال عن الميديال. طب الكلام ده مهم، مهم جدا. انتوا زي ما انتوا شايفين هو very close لل PCL tibial attachment site. كان ستدي زمان بتقول ان في increased risk of osteoarthritis مع ناس عامله PCL reconstruction. في الغالب ده بسبب ان tibial tunnel damaged الروت. فزي ما انتوا شايفين لو tibial tunnel انت عملته a little bit more anterior عن الاناتوميكال position انت اكيد هتعور واحده من الروتس دي. وانا على طول بنبه على زمايلي اللي بيشتغلوا معايا ناخد بالنا من القصه دي واحنا شغالين، بس برضو مع ذلك حصلت لي برضو. يعني ادي مره انا بعمل منظار عشان بي سي ار كونستراكشن شغال براديو فريكونسي عشان كده الصوره ساعات اشهره مع راديو فريكونسي، وفيري كونفيدنت بتكلم على اهميه ان انا ابص على الروت كل شويه عشان اطمن عليه. بس ساعات الثقه الزياده بتعمل ايه؟ جاي ابص على اللاترال روت لقيت نفسي عملت بارشل ديتاتشمنت لللاترال منسكس روت زي ما انتم شايفين، فاضطريت ان انا احط فيه سوتشر واعمل له ريبير في نفس التانل بتاع البي سي ال بس انتيرير للجراف. والحمد لله الدنيا مشيت، بس زي ما انتم شايفين هي ممكن تحصل، وانا نفسي حصلت لي
وكنت متخيل ان انا باخد بالي كويس. الانتيريور روت بتاع ميديال منسكس جنب التيبيال نيل انسرشن سايت، فلازم تاخد بالك وانت بتحط التيبيال نيل انك ما تعورش الانتيريور روت بتاع ميديال منسكس الكرايسم، علينا ان هو مهم جدا. واللاترال منسكس انتيريور روت جنب الاي سي ال تيبيال تانل، فبرضه لازم تاخد بالك منه. اناتومي از فيري امبورتنت. طب الروت ده بيتعور ازاي؟ الروت ده في معظم الاحيان بيبقى فيري تريفيال تروما، وممكن العين اصلا ما يفتكرش. فالمريضه هتقول لك وانا نازله من العربيه حسيت بطاقه، وساعات ما تتعرفش. وده ابيديمولوجيكال ستادي بيورينا ايه الانجري باترنز. زي ما انتم شايفين معظمها حاجات فيري تريفيال، فهو تريفيال تروما وممكن العين ما يفتكرهاش اصلا. اهميه الروت لما يتقطع، اكيد سمعت المحاضرات اللي فاتت بالذات حضره الدكتور هيثم والدكتور محمود، ان انت بتلوس الهوب ستريسز بتاعت المينيسكس. فالمينيسكس ده كده ملوش فانكشن، هو موجود بس نون فانكشنينج، فبيحصل انكريس كونتاكت بريشر على الارتيكولار كارتليج، وده يؤدي الى ايرلي اوستيوارثرايتس. فالتير اللي في الروت مشكلته ما هياش مشكله ميكانيكال بروبلم، يعني ان هو يبقى فيه لوكينج وهكذا، لا، المشكله ان في كارتليج اوفرلود فيؤدي الى ايرلي ديجنريتيف تشينجز. دي اهميه الروتس، مش مساله لوكينج. طبعا كلنا عارفين سبونتينيوس اوستيونيكروز او سونك. اي مريض يجي لك بسونك لازم اوتوماتيكلي تدور ان هو ممكن بنسبه كبيره يبقى عنده الميديال منسكس او اللاترال منسكس روت ديتاتش. اي سونك لازم تشك ان في روت ديتاتش. طب نشك ازاي ونعرف ازاي من الام ار اي؟ لازم احنا نفسنا نبقى عارفين الساينس، لا تعتمد على الراديولوجيست ان هو يقول لك ان في روت تير، ان في كتير منهم ما يعرفوهمش عشان ليها ساينس فيري سبيسيفيك. ايه الساينس؟ اول ساين اللي انتم شايفينه على الشمال خالص اسمه الجوست ساين. الساجيتال كات، لو احنا بنتكلم عن ميديال منسكس بوستيريور روت، الساجيتال كات اللي بعد البي سي ال على طول اللي هو بعد النوتش، المفروض تشوف هنا تريانجل ويدج اسود زي بتاع الانتيريور هورن. سوري. لو لقيته ابيض كده البوستيريور هورن بتاع ميديال منسكس، يعني كانه موجود بس انت مش شايف الاسود ويدج، ده اسمه جوست ساين، ده انديكيشن في روت تير. في الثالث صوره على اليمين اللي هو الكورونال كاتس البوستيرير، بوستيرير ازاي؟ اديكم شايفين الهيد اوف بافيبولا. تبصوا هنا، بصوا اللاترال منسكس واصل للجوينت للميد لاين. لو بصيتوا هنا في الميديال هتلاقيه، بصوا جه عند الميد لاين وبقى ايه؟ حصل له ترانكيشن، وقف وفي نقطه بيضة هنا، ده مكان ما الروت اتقطع. ولو انت لاكي ورحت عند مركز اشعه كويس، ممكن يعمل لك اكزيال كات عند المينيسكس وتشوف الديتاتشمنت ده نفسه هنا. مهمه قوي الساين الاخيره اللي اسمها مينيسكال اكستروجن. المفروض المينيسكس الاوتر بوردر بتاعه يمشي مع الاوتر بوردر اوف بتيبيا. لو لقيته خارج عن الاوتر بوردر اوف بتيبيا واكسترودد عنه، ده اسمه اكستروجن. لو اكستروجن اكتر من 3 مللي معناه ان ده عنده روت تير، وفي الغالب بقاله فتره. فدي ساينس اوف روت تير لازم انت تعرفها ولازم انت تبص عليها بنفسك، ما تعتمدش على الريبورت. طب ايه التريتمنت راشونال؟ احنا قلنا ان هو الجوز ان احنا نستور الجوينت كونتاكت بريشر فناخر الاوستو ارثرايتس، هو ده هدفنا. عايز ارجعه مكانه عشان الكونتاكت بريشر يقل على الكارتليج فحافظ على الركبه دي. طب ايه الفاكتورز المهمه؟ اول حاجه التايم فروم انجري، الانجري دي بقى لها قد ايه؟ تاني حاجه الايج اوف ذا بيشنت، سن العيان ده كام؟ تالت حاجه الكونديشن اوف ذا ارتيكولار كارتليج. التايم فروم انجري هل هو مهم؟ طبعا مهم، ان كل ما الروت ده تسيبه مقطوع فتره اطول، كل ما ستريس على الكارتليج هيزيد، وكل ما هيحصل مور اكستروجن ومور كارتليج لوس زياده. كل ما تعمله بدري كل ما يكون احسن. ما تحاولش تاخره في الستاديز، تقول من 3 ل 6 شهور ده ماكسيمم. طيب هل لو العيان عنده اوريدي شويه ارثريتك تشينجز دي حاجه مهمه؟ طبعا هتقل شويه الريزلتس، بس ما هياش المين فاكتور. في عيانين عندهم جريد 3 اوستيو ارثريتس بس ما بيشتكوش عور الروت بتاعه او هي عورت الروت بتاعها وجالها اكيوت سادن اكسربيشن اوف بين. لو انت رجعتها الروت ورجعت النيده للكونديشن اللي كانت عليه اللي هي كانت مبسوطه بيه، يبقى ده سكسس. فالسن ما هوش مهم،
The results are not inferior for patients اللي اكبر اكتر من 60 سنه according to studies دلوقتي بقت كتيره. ده بالعكس ده معظم العيانين بيجي لهم روت فوق ال 45 وال 50 سنه. وفي نفس الوقت المهم هو التشينج في الاكتيفيتي ليفل، يعني عيان اوريدي ركبته وجعاه واكستريملي ارثريتك خلاص، حتى لو جاله روت تير حتى لو صلحته مش هيتحسن قوي. انما عيان كانت ركبته كويسه وكان بيقدر يعمل بيها الديلي اكتيفيتيز بتاعته وجاله روت تير وحصل سادن ديتيريوريشن، ده يبقى عيان محتاج يعمله ريبير، وده هيستفاد جدا حتى لو هو كبير في السن، حتى لو عنده شويه ديجنريتيف تشينجز. نون اوبراتيف تريتمنت، هل في نون اوبراتيف تريتمنت؟ نون اوبراتيف تريتمنت ده الريزلتس بتاعته ماتش ورس ذان ريبير. فاحنا بنسيبه للعيانين اللي احنا قلنا عليهم اللي عندهم سيفير اوسيو ارثرايتس اساسا وبري انجري سيجنيفيكانت بين، اوريدي بيشتكوا من قبل الاصابه، اوريدي معظم مشاكلهم من الارثريتيك تشينجز الكبيره، فدول اللي بنسيب لهم النون اوبراتيف تريتمنت. تاني حاجه المينيسكتومي ده ذات هاف ا رول؟ لا، احنا قلنا المينيسكتومي ده المشكله مش ان في انستابل مينيسكال فراجمنتس، المشكله ان في كارتج اوفرلود، ان المينيسكتومي مش هيحلها، فبروفايدز نو بنفيت، هي زيها زي النون اوبراتيف، والاثنين الريزلتس بتاعتهم مش حلوه في اللونج تيرم. الروت ريبير الترانس اوسيس روت ريبير هو الجولدن ستاندرد في تريتمنت اوف ذيز ليجنز، والحمد لله عندنا لونج تيرم فولو ابس دلوقتي فيري جود سرفايفل ريت، وهو ده اللي بيبروتكت الني. ولازم تقول للمريض انا بعمل العمليه دي عشان ارجعك للي انت كنت عليه وعشان احافظ على ركبتك قدام حتى لو انت ما بتشتكيش قوي دلوقتي. طب العيانين عندهم مال الاينمنت، هل لازم نظبط عندهم فيروس؟ ففي ستريس زياده على البوستيرير هورن بتاع الميديال منسكس وممكن اصلا حصل له فاتيك فيلير من الفيروس، هل دول محتاجين ان احنا نعمل لهم استيوتومي؟ كونتروفيرشال، في ناس تقول لك ان انت كده بتزود السيرجري قوي ومش محتاج كل ده، وفي ناس تقول لك لا لازم تظبط المال الاينمنت. روبرت لابراد ريسنتلي بيقول ان هو انا بطل يعمل اوستيوتوميز في معظم الحالات ما دام ما فيش فراست عشان ما يزودش السيرجري ودول البيشنتس ار دوينج ويل. طب ايه الفاكتورز المهمه واحنا بنعمل روت ريبير؟ احنا عايزين نقلل الاكستروجن، ده مهم قوي، الريدكشن اوف ذا منسكس مهم قوي، لما نريديوس الاكستروجن ده هيقل، ولما الاكستروجن ده يقل يبقى احنا المينيسكس رجعناه مكانه وحافظنا على البايوميكانكس ومنعنا الايرلي ارثيتيك تشينجز. ازاي تيبس عشان نقلل الاكستروجن ده؟ اول حاجه ان احنا لازم نعمل ريليسز، بروبر ريليسز، الريليس الاولاني ما بين الروت والكبسول اللي وراه زي ما شايفين في الصوره دي، والريليس الثاني سب منسكس تحت المينيسكس نفسه، ان هنا بيبقى فيه اتيجنز وده بيساعدنا ان احنا نريديوس المينيسكس. تاني حاجة ان احنا نعمل anatomic tunnels، tunnels زي في proper anatomic positions اللي احنا اتكلمنا عليها، وده بيخليك تقدر تريديوس المنسكس بروبرلي. تالت حاجة ودي حاجة ريسنت اسمها centralization transtibial suture، ان انا غير الترانس اوسيس سوتشرز بتاعت الروت في tunnel ثانية هنعملها، يعني التانل اللي انتوا شايفينها ورا دي بتاعت الروت، لا ده احنا هنعمل هناخد سوتشر ثانية في البادي اوف ذا منسكس ونعديها في تانل ماشي اوبليكلي كده عشان يشد المينيسكس ويريديوس الاكستروجن ده. وفي ريسنت ستاديز في كذا ارتكل عن الموضوع ده ولقوا زي ما انتم شايفين تحت ان هي سيجنيفيكنتلي كان ريديوس الاكستروجن اوف ذا منسكس، حاجه اسمها سنتراليزيشن ترانستيبيال سوتشر، ده اديشنال تانل عن بتاع الروت ريبير. ايه نوع الغرز بقى اللي نستخدمها؟ في ستادي بتقول قارن بين الموديفايد ميسن الن والسمبل سوتشرز، طبعا الريزلتس احسن موديفايد ميسن الن as you would expect. في ستادي ثانيه قارنت بقى ايه؟ تو سمبل سوتشرز بهوريزونتال ماتريس سوتشر، موديفايد ميسن الن سوتشر، او اللوجج تاج سوتشر اللي احنا قلنا عليها دي اللي هي زي ما انتم شايفينها في دي. لقوا برضو ان موديفايد ميسن الن احسن، بس برضو لقوا ان التو سمبل سوتشرز ار جود انف، دي اقوى بس انت محتاج الاقوي قوي ده، انت محتاج قوه معينه اقوى من كده يبقى احسن بس ممكن ما تحتاجهاش، فلقوا ان التو سمبل سوتشرز ار سفيشنت، فلو انت لسه في الاول ممكن تعمل تو سمبل سوتشرز ار جود انف. طب ايه الخيوط اللي نستخدمها؟ طبعا لازم يكون نون ابزوربابل عشان يمسكوا المينيسكال روت لغايه ما يحصل هيلينج. الستادي دي كومبيرد ما بين البي دي اس نمبر 2 افي بان 2 فايبر واير 2 وفايبر تيب 2 تيب. الفايبر تيب كان اقوى بس لقوا ان هو في كريب اعلى من الفايبر واير اللي هو السوتش عشان هو بيريلاكس اكتر، فهو
هيبقى اقوى بس ممكن يريح شويه فيقلل الكومبريشن ما بين الروت والبون. ف دي دول ريكومندد ان الفايبر واير ممكن يبقى احسن. طب نحط السوتشر دي فين؟ انت عارفين الروت ده معظم الوقت يبقى ديتاتشد من البون، فعندك حاجه اسمها روت ليجمنت، بس دي الحته دي ضعيفه، فلو خدت فيها غرز ممكن تشرم. فالستدي دي بتقول ان انت لو خدت الغرز اكتر ناحيه البادي هتمسك اكتر بكتير. لو انت بس حركت الغرزه دي 3 مليمترز مور ميديال وخدتها في البوستيرير بارت اوف ذا بادي ممكن تقلل الفيرير باب تو 50%. انا بعملها ازاي؟ انا بستخدم اللو بروفايل جايد، الني سكوربيون فايرنج ديفايس، سوتشرز، كانيلا، وانا بحب اثبتها في التيبيا بره ب نوتلس انكر زي سويف لوك، بس انت ممكن تستخدم اي نوع من نوتلس انكر او بوتن. ده فيديو زي ما انتم شايفين ميديال منسكس في روت تير بوستيريرلي، حط الاناتوميكال تانل بتاعي، عادي فليب كاتر، اعمل انكمبليت تانل، اطلع اعدي شاتلينج سوتشر بالفايبر ستيك او اي اله ممكن بظهر الجايد بين، وبعديها اعدي السوتشر بتاعي في المينيسكس. ده اول واحد في الروت ليجمنت، حته مش قويه قوي، واعمله لاجج تاك سوتشر اللي احنا شايفينه ده، واخد غرزه ثانيه ليتل بيت مور ميديال في البادي عشان دي هتبقى اقوى، وبعد كده اتاكد ان الغرز بتاعتي كلها طالعه من نفس البورتر او من كانيولا زي ما انتم شايفين هنا، واعمل شاتلنج سوتشرز دي في التانل واسحبها، وبعدين اخيطهم بره على نوتلس انكر. فبالنسبه للروت اهم حاجه يبقى عندك هاي اندكس اوف سسبشن، وانت لين تدور عليه في الام ار اي. منسكتي مالوش رول في القصه دي، ترانس اوسيوس روت ريبير هو الستاندرد. لو انت في الاول يوز اتليست تو سمبل سوتشرز ار جود انف، وانت في الاول ولسه مش متعود على المور كومبلكس سوتشرز، وتعدي السوتشرز بتاعتك تنه ناحيه البادي عشان في الحته دي الغرز مش هتشرب. انا همشي بسرعه ناحيه الراديال تيرز، معلش الموضوع طويل شويه. الراديال تيرز انتوا عارفينها طبعا، هي فيري سيميلر روت تيرز بس هي مش في الروت، هي في حته ثانيه من المنسكس مور توورز ذا بادي. هل ليها نفس السيجنفكنس بتاعت الروت؟ بالظبط زي ما انتوا شايفين تحت 100% radial tear is almost equivalent to a total meniscectomy. لو اكتر من 75% من الدبث بتاع المنسكس radial tear واخد اكتر من 75% من الدبث في المنسكس، ده هيزود الكونتاكت بريشر significantly. بس الحمد لله انك لما تعمل ريبير الكلام ده هيقل. ده عيان زميل دكتور 25 سنه زي ما انتم شايفين كارتليج بتاعه منظر ركبه مش تعرض، عنده 25 سنه significant degenerative changes. انت شايفين حتى الكارتش بتاع فيمر في سوفت، ولما اعمل فلكشن هيبان ألسر كبير، وكل ده بسبب ايه؟ عنده كومبليت روت تير راديال تير اوف ميديا اوف لاترال منسكس بقاله 6 شهور بس. شوف عمل ديجنتيف تشينج ازاي وألسر كبيره في اللاترال كومبارتمنت. ايه الساينز بتاعته؟ الساين دي مهمه قوي على الشمال، ان انت تلاقي في المفروض انك تشوف المنسكس كفول ريبن، لما تلاقي الريبن دي interrupted ب white spot كده ده indicates radial tear. في نفس الوقت هتلاقي truncation للمنسكس بس مش عند الروت، في حته more towards the body نفس القصه truncation. ونفس زي الروت هتلاقي برضو لو انت lucky في الاكسيال ساينز ممكن تلاقي sign of a radial tear. تعمل له repair ازاي؟ زي ما انتم شايفين في المريض ده عنده complete radial tear medial meniscus. لازم تعمل باي كراستنج زي ما الدكتور محمود قال الاول عشان توسع السكه وما تعورش الكارتج، احنا عايزين نحافظ على الكارتج عشان كده نعمل ريبير. انا الحقيقه كنت عاده بستخدم هوريزونتال سوتشرز عشان اتس مور سمبل بالنسبه لي. ممكن تعملها اول ان سايز زي ما انتم شايفين هنا وديلز جود ريزلت، او ممكن تعملها اوتسايد ان او انسايد اوت زي ما انتم شايفين في الفيديو الثاني اللي في النص، وسيكوينشلي تخيط الراديال تير ده من جوه لبره، واحاول اقفل واحده واحده وباس واشد، شوف بيقفل واحده واحده، واخد غرز زياده لغايه ما اقفله على الاخر، ودي الاند ريزلت. اخر فيديو ده مريضه صديقه لوالدتي عندها 60 سنه، بس هي
او تروماتيك انجيا اوف المينيسكس زي شايفين في تو فلابس ديس مش كونكتد لبعض وكان في فلاب فور كده شلتها وبقى عندي تو فلابس مش كونكتد لبعض فكانها عندها راديال تير اوف المينيسكس كانت ركبتها كويسه معناها فيها شويه ارتيك شينج بس كانت كويسه قبل الاصابه فقررت ان انا اخيطهم في بعض بني سكوربيون عشان يبقوا 1 فراجمنت ادي الشاتل سوتشر وعديت مكانه فايبر واير وابتديت اخيطه مكانش معايا رينجز يومها مكانش معايا نوت بوشر فاستخدمت الرينج ان انا تاين نوتس وعديت غرزتين في الفراجمنت دي زي ما انتم شايفين بقت ستيبل المينيسكس وشيز دوينج فيري ويل الحمد لله هذه المريضه طيب في سوتشر كونفيجريشن احسن من انا عملته ده طبعا هنا لابرات او برانش يتقال compare the different suture configurations for radial tears all inside horizontal اللي انا زي اللي انا استخدمتهم inside out horizontal زي ما انتم شفتوا الميسن الن او اللي احنا بنسميه هاشتاج نوع على شكل الهاشتاج اثنين الاثنين الهوريزونتال ما بينهم اثنين فيرتيكال عشان يبقى اكتنج از ا ريب ستوب يمنعوا الغرز الهوريزونتال دي ان هي تشرم لجوه في المينيسكس والفيجر اوف 8 زائد الهوريزونتال زي على اليمين الباي ميكانيكا ستادي دقت ان الفيجر اوف 8 بلس هوريزونتال ده اقوى حاجه فولد باي ميسن الن كونسبت طيب لابرات بقى اقترح ان انا طب انا اعملها ترانس اوسيوس بتانلز يعني اثنين تانلز اعدي فيهم الغرز دي فتبقى اقوى وازود عليهم هوريزونتال سوتشرز ولقى ان الريزلتس كويسه جدا في 3 years follow up عمل ستادي ثانيه وكومبيرد بقى الثلاث حاجات دي كومبير التانلز تو تانل تكنيكس بالهاشتاج سوتشر بتايب 3 اللي هو كومبينيشن من اثنين تو تانل زائد هاشتاج ولان هي في الاخر there's no big difference و they all work well المهم the quality of the tissue according to the quality تحط الغرز بتاعتك اخر حاجة مهمة الرهاب يعني دول الرهاب بتاعهم مختلف شوية عن ال vertical tears non-weight bearing ال radial tears و root tears for at least 6 weeks range of motion في الاول على حسب الريبير بتاعك لو قوي ممكن تبدأ واحدة واحدة 60 to 90 degrees وتبتدي تزودها gradually over the first 6 weeks وما يعملوش اي ديب سكواتس اول 3 شهور اللي هو وضع اللي هو التشهد بالنسبه لنا او الرياضه او الديب سكواتس بس اهم حاجه نون ويت بيرنج فور 6 ويكس فالتيك هوم مسج بالنسبه للراديال تيرز لازم برضو تسسبكت من ام ار اي في ديتريمنتال لونج تيرم افكت لو هي كومبليت او انكومبليت او نير كومبليت فلازم تبقى قايل للمريض كده ريبيرت من سكتومي مش كويسه بالذات لو هي كومبليت تبدا الاول بهوريزونتال سوتشرز وبعد ما تبقى مور كومفورتبل تبتدي تخش في مور ادفانس سوتشرز وممكن تعمل التو تانل تكنيك شكرا اظن كده احنا دلوقتي وصلنا الصراحه جرعه قويه جدا متهيألي يعني الويبينار تناول كل شيء عن المينيسكال سيفنج اوبشنز حاجة جميلة يعني أنا بصراحة أنا شخصياً استفدت أنا الدكتوراه بتاعتي طبعاً زي ما حضرتك عارف بيه عن المينيسكال ريبير طبعاً الكلام الألجوريزم اللي قاله يحيى الكلام اللي اتقال من هيثم في الفانكشن جميل قوي طبعاً محمود ادانا جرعة كويسة جداً عبد الوهاب على المينيسكال ريبير ويعني نشكرهم الحقيقة أنا أشكرهم شخصياً على المعلومات القوية اللي استفدنا بيها كلنا. في أول سؤال جاي لهيثم بيقول Do meniscus have a nutritive function to the cartilage؟ يعني المينيسكس له nutritive function to the cartilage؟ This حقيقة يعني الفانكشن اللي هي بتاعة إن المينيسكس بتساعد على الفلو بتاع السينوفيال فلويد جوه الجوينت يعني دي زي ما انا قلت ان هي حاجه سيولايزد يعني دي سيولي يعني بيعتقدوا فيها وليست بروفد تو ماتش يعني هو الفانكشنز اللي هي بتاعه الشوك ابسوربشن بتاعه السبونج فينومينا والحاجات دي ميلي فانكشن اوف ذا ارتيكولار كارتليج
لان الارتيكولار كارتليج يعني از مور ليس ستيف ذان المينيسكال تيشو. احنا عارفين ده كولاجين تايب 2 اللي هي الارتيكولار كارتليج, ولكن الفايبرو كارتليج بتاع المينيسكس از كولاجين تايب 1, ففي فرق جامد. فهم يعني بينسبوا بعض الفانكشنز بتاعت الارتيكولار كارتليج للمينيسكس كسيو يعني, بس يعني هي دي سيورايزد فانكشن نوت بروفد ان هي بتساعد على النيوتريشن بتاع الارتيكولار كارتليج. السؤال اللي بعده كان جاي لمحمود ابو هاب, بيتكلم هل الفيرتيكال ماتريس بيتر ذان ذا هوريزونتال؟ انت جاوبت عليها, تحب تضيف حاجه للسؤال دوت يا دكتور محمود؟ محمود ابو هاب. طيب هو الفكره ان هما يعني ليه الفيرتيكال احسن, هو عامه طبعا هيكون باي ميكانيكال ستاديز هما بيقارنوا ما بنشوف التنسايل فورس مين اقوى, بس هما فسروا ان الفيرتيكال اقوى لان هي بتعمل هولدنج اكتر للسيركمفرنشال فايبرز, يعني زي رباط مثلا ماسك افرع شجره او زي حزمه كده هو محجمها, عشان كده الفيرتيكال البول اوت سترينث بتاعتها اقوى كتير جدا من الهوريزونتال, عشان كده هم بيعتبروها هي الجولد ستاندرد في التريتمنت بتاع المينيسكال ريبير. طب ممكن تسمح لي يا دكتور محمود ان انا اخد راي الدكتور صبحي, وانت عارف ان هو يعني معلمنا كلنا في المينيسكال سوتشر, يعني دكتور صبحي معايا؟ العفو يا بيه. ساعات كنت بشوف سيادتك تاخد غرز من تحت المينيسكس لفوق ومن المينيسكس من فوق لتحت, انت ايه رايك في التكنيك ده؟ يعني مش هو ده اللي هي ازاي هاو تو يعني سيركمفرنشالي ان انت تو جراب ذا هول سيركمفرنشال فايبرز, هو يعني بيقولوا ان اللي هي دي البيست اوف ذا بيست, يعني الفيرتيكال انت لو خدت ممكن تاخد الفيرتيكال سوتشر بحيث ان هي تبقى جرابينج مثلا نص المينيسكس الفوقاني, ودي حضرتك طبعا عارفها, يعني لما تجراب المينيسكس نص المينيسكس الفوقاني وتليفيت تلاقي المينيسكس اتقلب لفوق, اي بقى ايه فيرتيكال, تاخد واحد تاني من تحت بالظبط, وتضطر تاخد واحده تانية من تحت علشان تعملها. فهي الصراحة قالوا هو يا إما نعملها بتكنيك بحيث إن إحنا يعني نحاوط المينيسكس كله من فوق لتحت, دي صعبة بتبقى شوية بالأوتسايد سوري بالإنسايد أوت, إنما في الأوتسايد إن علشان بقدر أنا أدايركت الإبر بتاعتي من برة وخليها أنجليتد كويس بحيث إنها تمسك التو من سكاي سوري الاب من الابر بوردر ومن اللور بوردر اوف ذا مينيسكس, بس انها تحزم كل المينيسكال تيشو. السؤال اللي بعد كده كان برضه محمود. يا دكتور عايز دكتور عايز بكره اضيف حاجه في الموضوع ده بقى. اقول دكتور احمد بيه. انا احمد تاني. دكتور احمد هاني. انا بس كان عندي نقطه ان انا ساعات احنا بنحوط المينيسكس بنحزمه من داير ما يدور بمينيسكال سوتشر. انا تجربتي الشخصيه ساعات عملت كده, بس حصل لي مره ان انا دخلت العيان مره تانية عشان اعمل له حاجه, لقيت ان الغرز القويه اللي احنا بنستخدمها ناو دي زي الفايبر واير لو انت حوطت المينيسكس ممكن هي نفسها ستريس رايزر يعني تعمل ريديال تير يعني بالظبط. المينيسكس في المكان ده كان ضعيف جدا جدا جدا, وانا كنتش داخل اعمل ريبير تاني, كان عنده ألص, بس شلت الغرزه من كتر ما انا خايف الغرزه القديمه كان الحته نعم. دي كانت مهريه جامد, فبلاش الموضوع ده انصح الناس بلاش كده. نعم كان في سؤالين اللي فاضلين لمحمود. لا بس معلش سوري احمد بيتكلم على انك تحوط المينيسكس كله اول اراوند من لا تحت ايوه بره لا لا انا كنت بتكلم ان انا عارف قصدك ايه أوكي. هي جد هي دكتور احمد يعني من الاكسبيرينس حاب يضيفها بس. طب السؤال كان جاي تمام. تاني لمحمود ابو هاب دكتور محمود اللي بعد ما بتعمل باي كراستنج بتغير الريهاب بتاعك, ده سؤال. والسؤال التاني برضو من حد بتاع علاج طبيعي, هل لو عندك باكيت هاندل تير ممكن يمشي بعلاج طبيعي دكتور محمود؟ طيب بالنسبه للسؤال الاولاني انا كان في نقطه كنت عايز اقرا في المحاضره بس عشان الوقت يعني عملت باي باس ليها. انا اول ما اعمل الباي كراستنج دوت لازم اقول التمريض اللي معايا حضري لي لوكال انستيك عشان احقن مكان الباي كراستنج دوت, لان بيكون بينفول جدا للعيان بعد العمليه, فلازم ناخد بالنا من الموضوع ده.
موستلي ما بغيرش الرهاب بتاعي بعد الباي كراستنج الا لو انا حسيت ساعات يعني بيبقى فيه اوفر تنشن على الـ على الـ في الفالجس فورس, بتلاقي ممكن الركبه تفتح معاك حوالي 2 او 3 ملي, يعني ساعتها انا بريكومند ان انا يلبس بريس, لكن اكشولي انا ما بخلوش يلبس حاجه الا لو اثناء العمليه حسيت انه فتح معايا بزياده قوي, فبخليه يلبس بريس وما بغيرش قوي في الريهاب بتاعي. دايجنوست باكيت هاندل و2 سنتي او 2 سنتي ونص, ده ممكن يمشي كونزرفاتيف؟ لا صعب يمشي كونزرفاتيف, هو الكل يعني بالنسبه على حجم هو كونزرفاتيف لحد 1 سنتيمتر, لكن اكتر يعني 2 سنتي دوت برضه مش هيعمل, مش هيبقى باكيت هاندل, هو باكيت هاندل دوت هيبقى غالبا 3 او 4 سنتي, ولا بنسبه كبيره صعب ان يمشي كونزرفاتيف, لان اولا العين هيشتكي من لوكينج وهيشتكي من بين, وانت كمان لو اديته فرصه انه يفضل ماشي كونزرفاتيف غالبا المينيسكس التيشو بتاعته هتتبهدل وممكن يحصل بلاستيك ديفورميتي, فتفقد التشانس ان انت تعمل له ريبير, فالافضل يعني لو عين باكيت هاندل. في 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 المحاضره بتاعه سيادتك الدكتور محمود, لو المينيسكس الريديوسابيليتي بتاعته صعبه تعمل فيها ايه كل ما تريديوس يو نوت؟ والله انا كنت لسه بفكر في الموضوع دوت, هو عامه الاصل ان انت المفروض لو هو ريديوسابل للاسف بنضطر نعمل اكسيشن ليه, بس كانت جات لي فكره, كان دكتور احمد عريس في التوب بتاع مع حضرتك كان بيقول ان احنا ممكن كان في حاله ديسكويد منسكس كان احمد جاد كان عملها, نعمل تراكتر للديسكويد منسكس وبعد اسبوعين او ثلاثه دخل حاول يعمل تاني ريبير, فانا الريبير بقى سهل. لكن طبعا يعني ككلينيكال او اللي احنا بنعمله احنا طبعا لازم يعني الفيرست برايورتي بالنسبه لنا ان احنا نعمل ريبير, والكلمه بتاعت حضرتك المشهوره ان احنا لو شلناه طب ما هو هيرجع نعمل الوجرافت, الوجرافت ديت يعني مش موجود اصلا عندنا في مصر, فاحنا as much as we can we try to reduce it and repair, لو للاسف بقى يعني هو بلاستيك ديفورمد والعيان للاسف في مصر ساعات بيجي لك العيان بيكون مد هيستوري في تروما بقى له سنه او سنتين, فللاسف ما مهما تحاول ترجعه وحتى بتاخد سوتشر برضه بتلاقي ان في جاب وما بيحصلش هيلينج, وساعات كنت بدخل بعد كده بعديها بكام شهر اضطر اعمل له كومبليت يعني بارشل منسكت. الدكتور صبحي له تعليق على الحته دي؟ دكتور محمد. والله هي الموضوع بتاع المنسكر ريبير هو طبعا عشان نوصل ان هو ريديوسابل وديفورمد, احيانا بتخش تلاقيه ديفورمد يعني شكله حتى اتغير, يعني حتى بتحاول ترجعه ما بيرجعش, ده غالبا يعني العيان ساب نفسه شويه, العيان ده بيبقى كرونيك انجري, وطبعا ده بيحمل هي المخاوف ان هو ما بيلتئمش, طبعا الكرونيك تيرز ما بيلتئموش, انا لو عرفت اعمل له ريدكشن وعرفت اعمل له ريبير وساوند ريبير سترونج بحيث ان انا بعد ما بخلص الريبير بتاعي واخيط ان اكستنشن زي ما الدكتور محمود قال واحط الني ان رينج والمنسكس ما بيرجعش, يبقى انا اي ديد ا جود جوب, ادي العيان فرصه, تقصد ما بيرجعش انه ما بيحصلش ديسلوكيت في السنتر بتاع الجوينت؟ بالظبط, ما بيرجعش يبقى ديسلوكيت التاني. أيوة. لما في عيانين بحاول ان انا اعمل لهم ريبير واجب في اخر العمليه احط, لازم ابص بعد الرينج زي ما حضرتك عارف يعني زي ما سيادتك اللي بتعمله يعني, ونلاقيه برضو بيديسلوكيت على الرغم ان احنا حطينا غرز فيرتيكال وقويه وكل الكلام ده, يعني غالبا كويس قوي ان انا يعني او الابورت البروسيجر. السؤال للبانل كلهم وممكن بما فيهم الدكتور صبحي يجاوبه, لو انا عملت منسكس ريبير وحصل له بعدها بست اشهر او تاني سنه حصل ريتير, وات هاو يو ويل مانج؟ نشوف محمود وبعد دراء زمايل هيثم واحمد وكده, تقول ايه؟ يعني عملت منسكس ريبير وعملت له ثلاثه سوتشر وبعدين بعد شويه حسيت ان هو في تاني سنه نط تاني او حاجه, ماشي, هو السبب ان هو نط تاني دي كانت تروما, يعني في فاكتور انذر تروما زي ما قلت, في فاكتورز كتيره بتخش في الموضوع, يعني كذا حاجه بتخش بالنسبه لي كتير دلوقتي, لما ابص مره ثانيه هل الكواليتي بتاعه المنسكس ستيل كويسه, مكان التير بالظبط مكانه فين, هل هو كومبلكس تير شكله عامل ازاي مكانه عامل ازاي, في فاكتورز كتيره بتخش في الموضوع, بس انا برضو هديك سؤال واضح, امتى تعمل ريسوتشر؟ امتى تعمل ريسوتشر؟
ريسيرشر تاني لو لقيت الكواليتي بتاعتي كويسة، لو في الريد ريد او الريد وايت زون، لو لقيته ريديوسبل هعمل ريسيرشر تاني. هديه احمد هاني انا دي والله الفاكتور الفاكتور الاساسي ان انا اعمل ريسيرشر لو هو نفس المنسكس القطع، ان التير يكون في مكان جديد، معناه ان المكان القديم اللي كان فيه تير هيلت وحصل لي ري انجري. انما لو ري انجري في نفس المكان هيبقى ده في الغالب المكان ده بقى ويك سبوت. هيثم هارون، هيثم هارون، when you do researcher I think I would strive ان انا اعمل researcher تاني طالما يستحمل، يعني يكون في نفس المكان. طبعا انا بالاكزامينشن بالاسوسكوب هيبقى شايف، لان يعني زي ما حضرتك علمتنا يعني انا بعتبر ده حاجه اسمها منسكال سالفج، يعني زي الالو جرافت، لو حتى لو حصل بارشل هيلينج بعدين ده برضه وجود تارجت. دكتور يحيى، راي سيادتك ايه؟ يحيى هارون. انا رايي يا بيب بيعتمد على التير، هل هو ريتير في نفس المكان ولا لا، والكواليتي اوف تيشو. لو الكواليتي اوف تيشو دي تسمح ان احنا نعمل لها ريبير بعمل لها ريبير. السؤال بقى اللي بعد كده جاي في الروت، دكتور احمد باشا. أيوة. احمد هاني دلوقتي الانتيريور روت، انا عارف ان انت معلش ممكن اضيف اضافه. قول يا دكتور محمد. ممكن اضيف اضافه المعلم الكبير. قول يا بيه. الله يخليك. هو الفكره بس طبعا كل النقط اللي يعني الناس كل محمود قال وهيثم ويحيى واحمد هاني كلام محترم جدا يعني، بس هو انا هضيف ان هو كأني دلوقتي بتعامل معاه على انه كرونيك تير، يعني ريتير ده كأنه حاجة بقت كرونيك. التيشوز مش نفس الأكيوت أكيوتلي تروماتايزد منسكس، ده نمبر وان لو هو في نفس المكان. نمبر تو شخصية العيان، لو هو بقاله مثلا لعيب كورة عايز يرجع يلعب تاني، اي بصراحه ديفينتلي انا مش هعمل له ريسيرشر. انما عيان انتلكتشوالي هاي وهو فاهم ده البنفيت بتاعها ايه وده البنفيت بتاعها ايه، في عيانين بيجوا يطلبوا ان هو يحصل لهم تعمل لهم ريبير، وفي عيان عايز ما انا بقول لك هي فاكتورز طلب مني ان انا اعمل ريبير ودخلت لقيت التيشوز بهرفيده. لا ما يعني افرض ان هو يا دكتور محمد العيان ده بقى دلوقتي عنده 26 سنه ولقيت فري تير في نفس المكان، هتشيل المنسكس وتبعته بره يعمل الو جرافت ولا تقول له ايه؟ بس هو يا دكتور عايز هو لو في نفس المكان يعني هو والتيشو كويس ما زال ان التيشو كويس، انما الهيلينج في المكان ايه اللي خلاه يتقطع؟ طيب هقول طب انا معلش يا دكتور عزت سؤال للعيان، هل اللي عمل له الريبير قبل كده سيادتك؟ لا مش انا، ما ده اللي عايز اقول لك عليه. لا يعني انا قصدي اقول انه يعني قصدي اقول له هو يعني انا مش ضامن الريبير اللي قبل كده، ممكن اعمل له ريبير سترونج لو هو بالكرايتيريا اللي حضرتك بتقولها، تيشوز كويسه تير في نفس المكان، التيشوز مش مهربده قوي، سنه صغير قوي، احاول ان انا برضو تسيف ذا منسكس واعمل له ريسوتشر، وممكن احط له فايبرين كلوت، اعمل له ابريجن، اعمل له تيريفاين، اعمل له نوتش مايكرو فراكشر علشان تو انفايت مور جروس فاكتور تمثل او بي ار بي جروس فاكتور يعني. طيب السؤال بتاع الانتيريور روت يا دكتور صبحي انت دكتور احمد، الانتيريور روت وات تو دو فور انتيريور روت؟ والانتيريور روتس ار نوت كومن انجريز، بس بيحصلوا ان كونكومنتنت مع الاي سي ال انجري. ساعات بتحصل دكتور صبحي عنده حاله وانا كان عندي برضو حاله، دكتور صبحي عنده اكتر من حاله، انا شفتها مره، انتوا اكتر من حاله ساعات
ثلاثه انا شفتها مره او اثنين اتاتشمنت detachment بيحصل بس انساق قمر هي the same principle عايز تريديوس المينيسكس باك تو اتس روت. لو حصل معاه ACL injury انا شخصيا عدي الانتيرير روت اوف المينيسكس في نفس التانل بتاع الACL بس انتيرير للجرافت. و ده لو كان ميديال المينيسكس، لو كان انتيرير روت ميديال المينيسكس، ولو انتيرير روت لاترال المينيسكس بس يعني هو في الاثنين بتقول ايه هيثم؟ بس هتعدي الغرز ازاي؟ الانتيو ميدل نسك تفيد بعيد عن الطانب زي ما احنا لاترال كويس ينفع هو يبقى اللاترال ار يس يس انما هو اللاترال هو الاكثر بيتصاب في الانتيرير هول ف عديها اوتسايد ان سوتشرز وعديها في التانل بتاع الاي سي ال انتيرير تو ذا جرافت. طيب السؤال اللي بعد كده كان للدكتور هيثم الدكتور يحيى هارون. انا بعمل الرامب ليجن، جربت تشوف السكوب ال70 ديجري عشان اشوف الرامب ليجن دكتور يحيى؟ الحقيقه ما جربتش ابيب ال70 ديجري، لكن هو بالمنظار العادي ال30 ديجري بتبقى الصوره كويسه خصوصا مع الانترنال روتيشن. صح. دلوقتي هل جربت تعمل زي التكنيك بتاع محمد ابو النور ان هو بيحب يعمل تو بورتلز بوسترو ميديال بوسترو لاترال ويعمل ترانسسبتال ويبص على الروت ويخيطه من تو بوسترو ميديال وبوسترو لاترال؟ جربت التكنيك ده محمد ابو النور في المنصوره؟ لا الروت ولا الرامب؟ الرامب الرامب مش الروت. هو بورتال واحد كفايه بيعمل بيه شاتلنج، ما جربتش الحقيقه التو بورتلز تو بوستيريور بورتال. الدكتور صبحي ايه رايك في الحته في في الطريقه دي؟ هو يعني whatever انت اللي يعني اللي تقدر تغلب بيه العبه يعني what is best in your hand. لكن انا لو انا يعني هفضل حاجه هفضل الاثنين بوسترو ميديا بورتر. اثنين بوسترو ميديا، واحد فوق واحد فوق بعض يعني زي ما واحد. انا رايي الشخصي بين هو احتياجي الى another بوسترو ميديا بورتر هيبقى اكتر لما بعمل بي سي ال عشان اشوف الفوتبرينت كويس قوي. بس انا اي ثينك ان زي يحيى يعني انا هعمل ترانسبت الابروتش او تو بوستر ميديال بورتلز فوق بعض بيبقوا احسن كتير لما تيجي تعمل بي سي ال. التكنيك يا دكتور احمد عشان تافويد الانجري اوف سافينس نيرف وانت بتعمل تو بوستر ميديال بورتل عشان تعمل الرامبليشن، هو يعني هو البورتلز بتاعتها البوستر ميديال التيبس بتاعتها ان انت اول حاجه ساعات بيتند ان احنا نعملها قريب جدا من الكوندايل. انت عايز تروح على ليتل بيت مور بوستيرير ترانس اوليمينيشن تبقى الني فلكس 90 ديجريز او اكتر، تبقى مريح حاطط سال باك تحت الثاي تحت الثاي و او ليج هولدر عاليه الطريقه اللي انا بعمل بيها بس او ليج هولدر عاليه ما تعملهاش على الترابيزه العاديه اللي احنا بنعملها دي مش هتنفع. نعم. وهو علشان تو افويد الانجري عموما بتاع اي نيرف ستراكشر تريح انت بتفتح السكين بس انت بتفتح السكين فقط لا غير والباقي بيبقى ان انت بتدخل ارتري مقفول وتفتحه لحد ما توصل يعني لحد ما يوصل للكبسول ارتري ستريت وتفتحه يعني كانه سبريدنج ده يعني ويل شور ويل نوت انجر ذا بوستروميديال اي سافنس نيرف او ما شابه يعني. سؤال جاي من دكتور محمد ابيل، سؤال دايركت من محمد ابيل لاحمد هاني، بيقول لك واحده كانت سكيدولد فور بتاع ده اللي هي موربيد اوبيزيتي اوبريشن وكانت بترقص في فرح عندها 130 كيلو وعندها برضه 32 سنة كده وراحت نطة قالها ايه روت تير تعمل لها ايه؟ طبعا هعمل لها ريبير. ليه؟ اولا هي كانت بترقص في فرح فمعناها ان هي الاكتيفيتي ليفل بتاعتها عالية كانت ركبتها كانت بسعادها يعني هي ترقص. تاني حاجة الموربيد دي اوبيز ده اصلا محتاج المينيسكس بتاعه اكتر من العادي فانا هعمل لها ريبير عشان احافظ على الركبة دي بس هقول لها بعديها ان هي لازم تعمل عمليه ان هي تخس. هكون سلو شويه في الرهاب بتاعها هو دي بس الفكره بس انا اظن ان دي مريضه بالعكس دي محتاجه الروت اكتر من اي حد يعني. طب السؤال بقى للدكتور محمود عبد الوهاب تاني، لو عندك وايت وايت اريا وقطع طويل واخد المينيسكس تعمل له ايه؟
يعني ريديال تير يعني في الوايت وايد؟ لا لا الباكت هاندل وايت وايد. ما هو الريديال طبعا ما تنفعش يعني. هي دلوقتي يعني كل الريكومنديشن ان احنا لو في الفاسكولار زون يشود دو ريبير، لو في الافاسكولار زون يشود كونسيدر ريبير. يعني مهم ان انت تكونسل البيشنت وتفهمه ان يعني في تشانس قليله بالنسبه للهيلينج بتاعه، بس اي ويل جو فور ريبير برضه. نيجي بقى السؤال لكم كلكم، وده هيبقى اخر سؤال. لو احنا ما اتكلمناش على الديسكويد، افرض بقى عندي باكت هاندل في ديسكويد، هاو تو مانج؟ السؤال بقى يبتدي من اول هيثم محمود يحيى احمد صبحي. طبعا باكت هاندل في ديسكويد طبعا انا هعتبر ان ده جزء من السوسايزيشن، يعني اي وود جو فور اكسيجن اوف ذس باكت هاندل بالك. ذاتس ات يعني. طب وافرض ان هو كان دبل ليفل، امتى يعني؟ يعني تشيل الحته الميديال والحته اللاترال هتشيلها برضو ولا هتخيطها؟ يعني انا اي وود كونسيدر يعني ذا شيب اوف ذا مينيسكس او ذا لاترال مينيسكس. يعني لو هي لو هو كان كومبليت ديسكويد دبل ليفل ممكن اشيل تو ليفلز، انما لو ان كومبليت ديسكويد ممكن اسيب اللي هو الميدل الميديال بارت واشيل السنترال بارت. البريفيرال بارت تسيبه يعني. طيب الدكتور محمود. والله الديبنس على فين مكان بالظبط مكان التير. يعني لو مكان التير في السو سنترال انا خلاص هعمل سيزورايزيشن وهكتفي، لكن لو ساعات كتيره الواحد كان بيخش كان لازم حضرتك بتقول كده دبل ليفل تير، فغالبا بعمل سيزورايزيشن للجزء السنترال والجزء البريفرال بعمل له ريبير. يحيى هارون. تم كلام دكتور محمود عبد الوهاب. دكتور احمد هاني. لو هو دبل ليفل بعمل سيزورايزيشن، لو هو مور سنتر لو هو مور سنتر بعمل سوسرايزيشن وبعد كده اعمل ريبير للجزء اللي هي البريفيرال. احمد هاني. يعني هو عاده نلاقيه في الديسكويد او نلاقيه ان هو هنشيل طبعا الحته اللي هي السنترال، والحته البريفيرال بنلاقي فيه هوريزونتال كليفج تير ده فيري كومن في الديسكويد. ده هعمل له امشي كليفز بقى هقفلهم بقى على بعض واعمل ريبير ليهم هما الاثنين. دي اللي بنلاقيها كتير قوي في الديسكويد. صبحي في اي فاينل كومنت؟ هو نفس الراي، بس انا يعني هي فعلا الكتير بتبقى زي ما احمد هاني قال ان هو كتير قوي ان انت بعد ما بتعمل سوسرايزيشن، هي مهم حته السوسرايزيشن دي عشان نبقى مجتمعين عليها، لان اللاترال ديسكويد الكبير هو بايوميكانيكال علشان حجمه الكبير بقى يعني سهل اصطياده، سهل انه يتقطع خلاص. فان انا اعمل لي ريبير واسيبه ديسكويد زي ما هو يعني ده هيبقى هيحمل الكثير من الفيلير. فهو الاحسن ان انت تعمل له سوسرايزيشن خلاص علشان توري شيب المينيسكس، وبعد كده توديل وذ ذي لو التير ريفرال قوي فيرتيكال اعمل له ريبير، لو هوريزونتال كليفيج زي ما دكتور احمد هاني قال ممكن نعمل له السيركمفرنشال كلوجر، وممكن برضو في بعض الاحوال نحط له فايبرنت كلوت. دي اتس ا جود اوبشن الحقيقه. ممكن ده برضو يعني تو ليد اس لكويشن انا الحقيقه كنت عايز اساله لمحمود عبد الوهاب وبرضو للبانل لو هم عايزين يقولوا رأيهم، هل انت العيانين بتوع الهوريزونتال كليفج you will do excision whatever type whatever injury type بتاع العيان والinjury type بتاع المينيسكس؟ تقصد الفيش ماوث يعني الفيش ماوث تيرا؟ فيش ماوث تيرا فيش ماوث تيرا. يعني هو طبعا كل الكلام عشان موضوع الهوريزونتال تير دوت انه بيكون غالبا ديجنريتيف ما بيكونش تروماتيك، فكان الكلام زمان ان احنا ما بنعملش ريلي ريبير، بس دلوقتي الناس بتجه ان احنا يعني حتى بعد كده ابتدت الايرا قالوا طب نشيل ليفلت ونسيب ليفلت، بس بعد كده لقوا ان الافضل ريزلت دلوقتي اللي احنا بنعمل ريبير زي ما شفنا كده مثلا بالني سكوربيون انت بتعمل كومبريشن للتير
او ممكن حتى بالاوتسايد ان تكنيك سهل اللي انت ممكن تعدي غرزك غرزه من فوق او غرزه من فوق وغرزه من تحت وتخيطه. فانا غالبا دلوقتي باي جو اون بصراحه ان انا اعمل ريبير لكل الهورزونتال تير. احمد هاني كلهم ايوه رايك ايه الهورزونتال؟ الهورزونتال كليفج تير انا رايي الشخصي اول حاجه تبص على الالاينمنت عنده سيجنيفيكانت فيروس ولا لا. لو في سيجنيفيكانت فيروس يبقى لازم تعمل معاه اوستيوتومي ان هو ده في الغالب كارتج اوفرود ديجنتيف تير زي ما الدكتور محمود ما قال. لو مفيش سيجنيفيكانت فيروس لو هعمل معاها اي تيبل اوستيوتومي هعمل ريبير. لو مفيش فيروس والعيان يونج اي ويل ريبير ات. لو مفيش فيروس والعيان اولد لو العيان اولد ومفيش مال الاينمنت هحاول امشيه كونزرفاتيف شويه. لو ما استريحش ساعتها بقى ابقى افكر ان انا اعمل له procedure. لو كان في ميكانيكال سيمتوم يعني حد لكم لا هو دي القصه في الهورزونتال كليفج تيرز. الهورزونتال كليفج تيرز يعني القصه ان هي برضو في كارتج اوفرلود ففي اليونج بيشنتس الريبير ستيت احسن من انك تسيبه الاثنين مع بعض واحسن من وان ليفلت. فانا عايز احافظ على الكارتج برضو فبعملها كبروكوندرو بروتكشن يعني. دكتور صبح في حاجه كنت عايز نسيتها وانتم بتتكلموا على الهوريزونتال. فيردونج لما جه هنا فيردونج بتاع بلجيكا ده اتكلم على الهوريزونتال التروماتيك في اليونج ايج ساعات بيجي من كابسلو فروم اوتسايد تو انسايد وده اللي بيفتح عليه اوبن زي ما الدكتور هيثم قال لنا وبيخيطه كونتينوس سوتشر من فوق لتحت بيقفل التو ليفلت طالما انها مش واصله للجوينت من جوه بيعمل لها ريبير مع الكابسول ميسكال سيست يعني يعتبر ده بيه ولا هو قال ان هو هوريزونتال كليفج بس جاي فروم اوت سايد تو ان فدوت لازم يتخيط من بره وكان وان في تروماتيك هيستوري. حد عايز يضيف حاجه او كومنت يا دكتور صبحي؟ اضيف على حاجه بس بسيطه برضه نسال حضراتكم يعني على موضوع الار بي. يعني في عينين كتير جدا بصراحه اكيد قابلناهم كلنا في عياداتنا هو جاي مايندد جدا واورينتد جدا بموضوع ان هو محتاج البي ار بي اللي في موضوع المنسكل تير. فهل حد عنده خبره في الموضوع ده او ليه راي في الموضوع ده يفيدنا بيه؟ صبحي اشتغل حاجات كتيره يقصد يعني يقصد ان هو إن هو انت بتعمل لي المنسكل ريبير حط لي بي ار بي هو بيقول لك كده بي ار بي ريبير وبي ار بي ريبير وبي ار بي لوحده ولا مع الريبير يا محمود؟ ايوه يا بيه بقول ريبير بي ار بي لوحده لا ريبير بلس بي ار بي ماشي اوكي. يعني لو انا عندي صراحه الفاسيليتي وان انا اعمل حاجه زي كده واي نوت ات ويل نوت هارم ذا بيشنت كومبليتلي. والحقيقه ان انا ممكن احط فايبرين كلوت واحط اعمل لاترال وول ممكن ابريجن منسكو سينوفيا لابريجن لاترال وول مايكرو فراكشر تريفاين ما هو كل ده it will act the same function as the PRP injection. اسمح لي بدكم ان اقول رايي قول يا بيه PRP بلون ملوش رول لو هو عنده unstable meniscal injury. محمود I think ان هو لازم في ريبير. انا رايي الشخصي ان هو fiber اما ده ريبير طبعا عملنا ريبير. انا عايز اقول لو انا لما احنا نعمل debridement شويه للفات باد وبنعمل تريفاينيشن وريبير للادجز ولو قفلنا التورنيكيه قصدي نزلت الميه قفلت نزلت الميه بس شويه البامب وبصيت تلاقي الركبه كلها هتمل الدم. انا الحقيقه رايي الشخصي مع راي الستاديز اللي بتقول ان هي يور جاست ادينج تايم تو سيرجري واي ثينك ان هو هي الركبه اوريدي تو ا فيري بلودي فيلد من الاول وهتكون كلوت لوحديها هتتكون في المكان ده اي ثينك سو. يعني انا شايف كده ان احنا غطينا معظم الاسئله اللي جات لنا وبنشكر البانل كلهم وبنشكر الكسير وبنشكر اسم العظام في كليه طب عين شمس وجامعه كليه طب عين شمس وجامعه عين شمس. نشكر الكسير مره ثانيه ولكم يعني جزاكم الله خيرا ونفع الله بكم.